أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم لما كان مبنى علم الكلام على الاستدلال بوجود المحدثات على وجود الصانع وتوحيده وصفاته وأفعاله، ثم الانتقال منها إلى سائر السمعيات، ناسب تصدير الكتاب بالتنبيه على وجود على ما يشاهد من الأعيان والأعراض. دەيدۇ ئەمدى. وتحقق العلم بها ليتوصل بذلك إلى معرفة ما هو المقصود الأهم. فقال: قال أهل الحق دەيدۇ. ئەمدى ئەللامە تەپتازى شۇنداق دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى ئىلىم كالامنىڭكى مەبناسى. يەنى ئىلىم كالامنىڭكى قۇرۇلغان ئاساسى بولدى. مانا دەلىل كەلتۈرۈشنىڭ ئۈستىگە بولۇۋىدى. مۇھدەساتنىڭكى بار ئىكەنلىكىگە دەلىل كەلتۈرۈش بىلەن، مانا سانى تائالانىڭكى بار ئىكەنلىكىگە دەلىل كەلتۈرۈشچۇ بولۇۋىدى. يەنى سانى تائالانىڭكى مانا بىر، تەۋھىدى، سىپاتى ۋە قىلىققا مانا ئۇ قىلىقىچۇ بار. جەزمەن ئۇ زاتنىڭ ئۆزى سۈپىتى ۋە قىلىقى بار دېگەنلىككە، ئاشۇ مۇھدەس، يەنى ئاشۇ نېمە قىلىنغان، يەنى پەيدا قىلىنغان تەبىئىي ئاشۇنداق بىر نەرسە كېرەكلەۋاتتى. مانا مۇشۇنى دەلىل قىلىش ئارقىلىق بىز جەزمەن بۇنى پەيدا قىلغاندىن كېيىن ئۇنىڭكى نېمىسى بار، پەيدا قىلغۇچىسى بار. ئۇ كىم؟ مانا ئاللا. ئۇ ئاللانىڭ ئۆزى بىر. ئۇ ئاللانىڭ مۇنداق، مۇنداق سۈپەتلىرى بار، مۇنداق قىلىقلىرى بار دېگەن مۇشۇ نەرسىنىڭ ئۈستىگە ئىلىم كالام مۇشۇ نەرسىنىڭ ئۈستىگىچۇ قۇرۇلدى ئەمدى. نېمىشقا ئوقۇيمىز ئىلىم كالامنى؟ ئىلمۇ تەۋھىدنى ئوقۇشىمىزدا، مانا ئىلمۇ تەۋھىدنى ئوقۇشىمىزدا، بۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئىلىم تەۋھىدنى ئوقۇشىمىز، مانا شەرھى ئەقائىد نەسەفىيدەك مۇشۇنداق ئىلمۇ تەۋھىد، يەنى ئىلىم كالام دەپ ئاتالغان، مانا بۇ ئىلىمنى ئوقۇشىمىزدىكى مەقسەت، چۈنكى نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ يەردىكى ئاللانىڭكى بار ۋە بىر ئىكەنلىككە مۇھدەس بولغان، يەنى مەۋجۇداتلارنىڭكى ھەممىسىنى دەلىل ئەكېلىش دېگەن نەرسىنىڭكى ئۈستىگە نېمە قىلىدۇ؟ قۇرۇلىدۇ. مەسىلەن، ئاللا بار، بىر، ئاڭلىغۇچى، كۆرگۈچى، بىلگۈچى دېگەن مۇشۇنداق سۈپەتلىرى بار. سۈپەتلىرى بولغاندىن كېيىن ھەم تىرىك مەۋجۇت دەپ، شۇ مەۋجۇت ئىكەنلىكىنى بىز نېمە بىلەن دەلىل قىلىمىز؟ مانا مۇشۇ مەۋجۇدات بىلەن. پۈتكۈل مۇشۇ ئىنساندىن، مانا، ئاللادىن باشقا پۈتكۈل ئالەمدە بولۇۋاتقان ھەر نەرسە كېرەكنى ئۆزىنىڭ جەزمەن شۇ نەرسە كېرەكنى ئاللانىڭ بار ۋە بىرلىكىنى قىلىمىز، دەلىل كەلتۈرىمىز. ئۇنداق بولغاندىكىن ئىلىم كالامنىكى مانا مۇشۇ مەقسىتى نېمىتى؟ شۇ سانى تائالا بولغان ئاللانىڭكى مانا مۇشۇ نەرسىنى دەلىل كەلتۈرۈپ، مانا مۇنداق زات، ئانداق زات دېگەن يەرنىڭ ئۈستىگىچۇ قۇرۇلىدۇ. ئىلىم نېمە؟ نەھۋى. نېمە؟ ئىلىم كالام. مۇشۇ بۇلار نېمە بولىدۇ؟ مانا بۇ ئاساسىي مانا ئىلىم كالامنىڭ ئۆزى مۇشۇ دەلىل، مەۋجۇدات بولغان نەرسە كېرەكنىڭكى ئۈستىگە دەلىل كەلتۈرۈش بولغان بولىدۇ. مانا دەلىل كەلتۈرۈپ، ئۇ دېگەن نېمە؟ ئۇ دېگەن ھۇل بولىدۇ، ئۇنىڭ تۆپىدىكى ئىلىم نېمە؟ كالام، تەۋھىد ئىلىم بولىدۇ. مانا بۇنى ئۇنىڭ ئۈستىگە قۇرۇپ، ئاندىن كېيىن مانا قۇرۇش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى جەزمەن بىر ياسىغان ئادەم بار، بىر ياسىغان زاتچۇ بار. ئۇ زات كۆرگۈچى، ئاڭلىغۇچى ۋە ئۇ زات ما زاتنى قىلىدۇ، ما ئىشنىچۇ قىلىدۇ دەيدىغان، مانا ئاشۇ نەرسىنى بار دېگەنلىككە بىز نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مانا مۇشۇ مەۋجۇداتنىڭ ئۆزىنى، يەنى ئالەم دەپ ئاتاۋاتقان، تەبىئەت دۇنياسى دەپ ئاتاۋاتقان ۋە تەبىئەت دەپ ئاتاۋاتقان ئاشۇنى نېمە قىلىمىز؟ دەلىل كەلتۈرىمىز. مانا مۇشۇ دەلىل كەلتۈرۈشنىڭكى، ئاشۇ ئىلىمنىڭكى ئاساسىي مەسىلە سانى تائالانىڭكى بار ئىكەنلىكى مۇشۇنىڭ ئۈستىگە قۇرۇلغاندىكىن، شۇڭا بۇ يەردە گەپنى نېمىدە باشلاش قىلىپ قالدى؟ زادى ئالدىڭىزدىكى مەۋجۇدات، يەنى تەبىئەت دۇنيا بارمۇ، يوقمۇ؟ مۇشۇ ئۈستىدە گەپ قىلىپ قالدى. بولمىسا، بۇ كىتابنىڭكى ئاساس مەقسىتى نېمىتى؟ ئاساس مەقسەت ئىلىم كالامنىڭ ئۈستىدە بولدى. يەنى، ئاللا قانداق زات، بارمۇ يوقمۇ، قانداق ئىشنى قىلىدۇ، ئۇنىڭ سۈپەتلىرى قانداق، ئۇنىڭ ئالاقىدار بولغان پەيغەمبەر قانداق، مانا ئۇ مۇنداق جەننەت قانداق، دوزاخ بارمۇ يوقمۇ، قەدەر بارمۇ يوقمۇ دېگەنلىدەك. ئەسلى ئىلىم كالامنىڭ مەسىلىسى مۇشۇ ئىدى. بىۋاسىتە چۈشۈپ كەتمەي، بىۋاسىتە چۈشۈپ كەتمەي، ئۇنىڭكى ئالدىدا مۇشۇنداق بىر مۇشۇ مۇقەددىمە گەپنىچۇ قىلدى. نېمە دېدى؟ ھەقائىقۇل ئەشيائى ھەققۇن دېدى. يەنى ھەر قانداق نەرسە-كېرەكنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزى نېمىدۇر؟ نېمىدۇر؟ ئۇ باردۇر دېدى. نېمە ئۈچۈن بۇ گەپنى قىلدى؟ باشلا گەپنى قىلىپ كەتمەي دېسە، چۈنكى ئىلىم كالامنىڭكى ئاساسى نېمىسى؟ مانا ئاللانىڭكى بار ئىكەنلىك دەلىل كەلتۈرىدىغان ئاش دەلىلنىڭ ئۈستىگىچۇ بولىدۇ. دەلىلنىڭ ئۈستىگە قۇرۇلغاندىن كېيىن، بىز ئۇ دەلىل بولغان مەۋجۇدات نەرسىنىڭكى ئۈستىگە قۇرۇلغاندىن كېيىن، بىز ئالدىدا نېمىنى بىلىشىمىز كېرەك؟ شۇ مەۋجۇدات تەبىئەتنىچۇ بىلىشىمىزچۇ كېرەك. شۇ نەرسە بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نەرسە تۇتقا قىلىپ تۇرۇپ، جەزمەن ئاللا بار، بىر مەۋجۇت، ئۇ زاتنىڭ ئۆزىچۇ ما ئىشنى قىلالايدۇ دېگەنگىچۇ بولىدۇ. بولغانلىقى ئۈچۈن شۇ ئىلىم كالامنىڭ ئا گېپىنى بىۋاسىتىلا، مانا ئاللا دېگەن مۇنداق زاتتۇر، ئانداق زاتتۇر دېمەستىن، مانا ما گەپنىڭ ئۇنىڭ ئالدىدا بىر نەچچە گەپلەرنىچۇ قىلىدۇ. ھەقائىقۇل ئەشيائى سابىتەتۇن ۋەل ئىلمۇ بىھا مۇتەھەققىقۇن خىلاپەن نېمە؟ لىل سۇپەسائىيە. دەپ، ئاندىن كېيىن ۋە ئەسبابۇل ئىلمى نېمە؟ مانا ما، ماۋۇ خەمسۇن ۋە ماۋۇ گەپنى قىلىدۇ. ئۇنى گەپنى قىلىپ بولۇپ، ئا دەلىل تەبىئەتنى ھەممىنى تونۇپ بولغاندىن كېيىن، كۆردۈڭمۇ ما تەبىئەتنىڭ نېمىسى؟ مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن بىز مۇشۇنى دەلىل قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن جەزمەن بۇنى نېمە قىلغان؟ پەيدا قىلغان بىر كۈچچۇ بار. مۇشۇ نەرسىلەرنىڭ ئۆز ئىختىيارىچۇ بولۇپ قالمايدۇ. ھەرگىز نېمە بولمايدۇ؟ ئۆز ئىختىيارى بولۇپ قالمايدۇ. مانا بولۇپمۇ ھازىر دۇنيانىڭ ئۆزىدە بىز ئاللا تائالا ياراتقان شۇ مەخلۇقاتنىڭكى نەقەدەر، نەقەدەر جىق ۋە ئۇ زاتنىڭكى ئاجايىپ نازۇك، ئاجايىپ ئۇستىلىق، ئاجايىپ ماھارەت بىلەن ياسىغانلىقىنى نېمە قىلىۋاتىمىز؟ كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇ نەرسىلەرنىڭ ئۆزى سەن ئۆزۈڭنىڭ دېگەندەك ئاشۇ دەھرىي ئېتىقادقا ئاساسەن، بۇ نەرسىنىڭ ئۆزى قەدىمىي دېسەڭ بولامدۇ؟ بۇ ئۆزلۈكىدە پەيدا بولۇپ قالغان قانداق بىر نەرسە ئۆزىگە پەيدا بولۇپ قالىدۇ؟ يا بۇ جان بولمىسا، يا بۇنىڭ ئەقىل بولمىسا. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنى دەلىل قىلىش ئارقىلىق بىزنىڭكى ئىمانىمىزنى، يەنى ئاللانىڭكى بار، بىر، مەۋجۇت، پۈتۈن سۈپەت بىلەن مۇتتەسىپ ۋە ئۇ زاتچۇ ماما پۈتۈن كائىناتتىكى ئىشلارنىڭ، ئىشنىڭ ھەممىنى ئاللاچۇ قىلغۇچى دېگەنگە نېمە قىلىمىز؟ دەلىلچۇ كەلتۈرىمىز. كەلتۈرۈش بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بىز ئاساس مەقسەتنىڭكى كىرىشنىڭكى ئالدىدا، شۇڭا ما يەردە ھەقائىقۇل ئەشيا ۋەل ئىلمۇ بىھا سابىتۇن ۋە ئەسبابۇل ئىلمى دېگەن ما گەپنى قىلىشىمىزدىكى سەۋەبچۇ، ما مۇسەننىپنىڭكى، نېمىنىڭكى، مانا بۇ نەسەپى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مەسئۇد، نېمە، ئۆمەر نەسەپى دېگەن مۇشۇ ئادەمنىڭكى گېپىنى قىلىشتىكى سەۋەبچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. يەنى ئۇ ئادەمنىڭ ئىسمى نېمە ئىدى ئۇ؟ مانا بۇ جامالۇددىن، شەيخۇل ئىسلام ئۆمەر ئىبن مۇھەممەد دېگەن ئادەمنىڭ گېپىنىڭ ئۆزى، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى تۇنجى قېتىم ما گەپنى قىلىشتىكى سەۋەبچۇ، مانا مۇشۇ. نېمە؟ مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت؟ نەسەپى دېگەن ئالىمنىڭ گېپىنى قىلىشكە شۇ مەسىلە شۇ. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە دېدى؟ ھەقائىقۇل ئەشيائى سابىتەتۇن دەپ مۇشۇ گەپنىچۇ دېدى دەيدۇ. ئاندىن كېيىن يۆتكىلىش، ئاندىن كېيىن يۆتكىلىش شۇ ئاللانىڭكى شۇ سۈپەتلىرى ۋە قىلىقلىرىنىڭكى بىر ئىكەنلىكى دېگەنلىرىدىن، ئۇنى يۆتكىلىپ بولغاندىن كېيىن نېمىگە ئاندىن كېيىن يۆتكىلىمىز؟ جەزمەن بىر كۈچ باركەن دەيمىز. بۇنى ھەممە نەرسىنى مۇشۇنداق تەتقىق قىلىپ بولۇپ، ھەي، ئاسمانغا قاراپ باق، ئۆزۈڭنىڭ بەدىنىگە قاراپ باق، مانا ئاسمان زېمىندىكى بارلىق نەرسىگە قاراپ باق. ۋە مۇشۇ نەرسە قانداق قىلىپ بۇ ئۆزلۈكىدىن بولىدۇ بۇ؟ بۇنىڭكى بولغان ئۇنىڭدىكى تېخنىكا دەيلى يېڭى زامانچە. ئۇنىڭدا ئىشلىتىۋاتقان تېخنولوگىيە. ئۇنى ئادەمنىڭ ئەقلىنى ھەيران قالدۇرۇۋاتىدۇ. مانا مۇشۇنداق نەرسە كېرەكمۇ ئۆزى؟ مانا ئۆزلۈكىدىن بولامدۇ؟ ھەرگىز ئۆزلۈكىدىن بولمايدۇ. ئۇ نېمە؟ مۇمكىنات نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇنى جەزمەن مانا ئۇنى ۋۇجۇدقا ئەچىققان بىر كۈچ بار. بىز ئۇنى نېمە دەيمىز؟ بۇنى مۇسۇلمانلار ئاللا دەيمىز. نېمە دەيمىز؟ ئۇنى ئاللا دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بىز بۇ يەردىن ئاللا دەپ ھەل قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا رەسمىي ما كۈچچۇ باركەن. جەزمەن ئۇ كۈچنىڭ ئىسمى ئاللاكەن جۇمۇڭلار دەپ، مەيلى قانداق ئادەم بولسا ئۇنى ھەل قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن نېمىگە ئۆتىمىز؟ ئاندىن يۆتكىلىپ، ئۇنىڭدىكى سەمئىي دەلىللارغا. سەمئىي دەلىل قاۋۇ؟ يەنى قۇرئان ۋە ھەدىستە مانا ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام خەۋەر بېرىۋاتقان، ئۇ دۇنيادا شۇ نېمە شۇ ئانداق ئىش بولىدۇ، يەنى ئۆلگەندىن كېيىن قەبرىدە تىرىلىپ، مانا ما دۇنيادا قالغان ئىشتىن سوئال سوراق بېرىدۇ. ئەگەر ياخشى بولسا، مانا جەننەتكە قاراپ راھەتلىنىدۇ. ئەگەر يامان ئىش قىلغان بولسا، دوزاختا مۇشۇنداق ئوتنى قاقلىنىپ، مانا مۇشۇنداق ئۆتىدۇ. ئۇنىڭدىن كېيىن جىبرىل نېمە؟ ئىسراپىل ئەلەيھىسسالام مانا قىيامەت بولغان بىرىنچى سۈر تارتىپ ھەممە نەرسە ئۆلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى سۈر تارتىدۇ. تارتقاندىن كېيىن مەھشەرگاھنىڭكى ئۆزىگە بارىدۇ. ھەممە ئادەمنى يىغىدۇ. ئادەم ئەلەيھىسسالام تارتىپ ھەممىنى يىغقاندىن كېيىن، ئۇندىن كېيىن سوئال سورايمەن دەپ، ئاللا تائالا ھەر بىر ئادەمنى ئۆزىنىڭكى ئىمامى، يەنى ئۆزىنىڭكى باشلىقى بىلەن تەرەپلەر، ھەممىسىنىڭ تەرىپى بىلەن بىر-بىرلەپ ئاشۇ تۇرىدىغان گەپ. شۇنى تېپىپ، شۇ سەپ بىلەن تۇرىدىغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە مانا 550 مىڭ يىل ئۆتۈپ كېتىدۇ، يا 500 مىڭ يىل ئۆتكەندىن كېيىن، ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك نېمە بولىدۇ كېيىن؟ ئادەم ئەلەيھىسسالام كەچ كېلىدۇ، ما پەيغەمبەر ئۇندىن كېيىن ماڭا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئانا ئىش بولغاندىن كېيىن قانداق، ئانا ھەۋزى كەۋسەردە مەن ساقلاپ تۇرىمەن. ئۇ يەردە بىر ئىچىۋالغان ئادەم ئۇسۇن ئۆمۈر ھەر قانداق نېمە قىلمايدۇ، مانا، نېمە قىلمايدۇ، ئۇسسىمايدۇ. بۇ ھەۋزى كەۋسەر بار. ئۇنىڭدىن باشقا مانا ئۇ قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن دوزاخ ۋە جەننەت بار. دوزاخ، جەننەتنىڭ كېيىن مانا دوزاخنىڭ ئۈستىگە بىر كۆۋرۈك ياسىلىدۇ. كۆۋرۈكنىڭكى ئۆزىدە ئۇنىڭ كېلىشىنىڭ ئالدىدا مانا ھەر بىر ئادەمنىڭ ئۆز ئوتتۇرىدىكى ھەق-ھوقۇقىنى ئۇ يەردە ئېلىپ بېرىدۇ. ئېلىپ پاكىز بولغاندىن كېيىن، ئاش كۆۋرۈكنىڭ ئۈستىدە ماڭىدىغان گەپ، بەزىلەر شۇ ئەمەلگە قاراپ ناھايىتى ئىشتىك ئۆتىدۇ، بەزىلەر نورمال ماڭىدۇ، بەزىلەر ناھايىتى جاپادا ئۆتىدۇ، بەزىلەرنىڭ ئۆزى مانا ئۇ يەردە كوپ، كوپ چۈشۈپ، دوزاخقا چۈشۈپ كېتىدۇ. بۇ نېمىشقا؟ بۇنىڭكى مانا دۇنيادا قىلىۋاتقان ئىشلىرى شۇنىڭ ئۈچۈن تەقەززا قىلىدۇ. شۇنىڭ بويىچە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا ياخشى، ياخشى ئادەملەر جەننەتكە كىرىپ ئەبەدۇل ئەبەد نېمە قىلىدۇ؟ مانا ئۇ يەردە ياشايدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا ئەسكى ئادەم بولغان بولسا، كاپىر بولۇپ قالسا، مۇشرىك، مۇناپىق بولغان بولسا، دوزاختا مەڭگۈ كۆيىدۇ دېگەن مانا مۇشۇ نەرسىلەرچۇ بار. بۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئۇنىڭدىن باشقا پەرىشتە بار دېدۇق. شۇنداقمۇ؟ پەرىشتە بار دېدۇق. ئۇنىڭدىكى پەرىشتەنىڭ بىزنىڭ كۆزىمىز كۆرمىدى. ئەمما مەۋجۇت دەپ ئېتىراپ قىلغان ھېلىقى زات بولغان ئاللا بۇنى بار دېدى قۇرئاندا. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللادىن ۋاكالىتەن مانا ئاشۇنداق خەۋەر بەرگەن، بۇ زاتچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ زاتقا نېمە قىلىمىز ئاندىكىن؟ ھە، ئاللا بارمىكەن؟ بولغاندىكىن زات مانا مۇشۇنى دېدى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن سەمئىي دەلىلگە ئۆتۈپ، مېنىڭ ئېتىقاد قىلغىنىمىز مۇشۇ. ئۇنىڭدىن كېيىن سىز مۇسۇلمان بولۇپ بولغاندا ئۇ زات سىزگە بۇيرۇغان نەرسە نېمە؟ بىرىنچى بولۇپ ناماز. ئۇندىن كېيىن زاكات، ئۇندىن كېيىن روزا، ئۇندىن كېيىن ھەج، ئۇنىڭدىن كېيىنچۇ ئۆزىڭىزنىڭ ئەخلاقىنى رەسمىي مانا ئىسلام بويىچە تۈزەيسىز. پۈتۈن مۇئامىلىنىڭ ئۆزى، ئىش ھەرىكىتىنىڭ ئۆزىنى مانا مۇشۇ زاتنىڭ گېپى بويىچە ماڭىسىز. شۇنداق قىلىپ، مانا ئەگەر تاجاۋۇزچى مۇنداق دەۋەتنى ئۆزى مۇنداق قارشى تۇرۇپ، ئۇنى يەتكۈزگىلى بولمىغان بولسا، ئۇنى قوغداش ۋە يەتكۈزۈش ئۈچۈن جىھاد قىلىسىز دېگەن نېمە بار؟ ئەمر پەرمانلار بار. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ ئۈچۈن ئۆتىمىز. شۇنداقمۇ؟ بۇنىڭغا ئۆتىمىز. مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن ناسەبە، لەمما دېگەن ئاشۇ پېئىلنىڭكى نېمىسى، كانىنىڭكى شەرتنىڭكى جازاسى مۇشۇ. مۇناسىپ كەلدى دەيدۇ. كىتابنى باشلاش. كىتاب نېمە قىلىش؟ تەسىر. يەنى باشقا، باشتا، باشتا دېيىش، باشتا ئەكىرىش نېمىگە مۇناسىپ كەلدى؟ ئاگاھلاندۇرۇشقا، مانا ئانداق بىر نېمەسىنىڭ بار ئىكەنلىكى كۆرۈلىدۇ. كۆرۈلگەن كۆزىمىز كۆرگەن، مانا بەش سەزگۈ ئەزا ھېس قىلىپ بىلگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ رەسمىي مەۋجۇت. جۇمۇڭلار، مانا ئۇقۇپ قويۇڭلار دېگەنگە نېمە قىلدى؟ ئاگاھلاندۇرۇشچى بولدى. ئاگاھلاندۇرۇشچى بولدى. ئۇ كۆرۈلىدىغان نەرسە نېمە دېگەندە ئىككى خىل. بىرسى ئەيان دەيدۇ، يەنە بىرسى ئەراد. يەنى ئەيان دېگەن گەپ، يەنى ئەينى شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى جىسىم ۋە نېمىدىن، ماددىدىن تەركىب تاپقان، بىزنىڭكى كۆزىمىز ئۇنى بىلگەن، يەنى تەبىئەت دەۋاتقان مۇشۇ نەرسىلەر. يەنە بىرسى نېمە؟ يەنە بىرسىنىڭكى ئۆزى ئەراز. ئەرازنىڭكى ئۆزى نېمە؟ ئۇ مەۋجۇت، ئۇ نەرسە مەۋجۇت. لېكىن بىز ئۇنىچۇ كۆرمەيمىز، ئۇنىچۇ يا سىلەپ بۇنداق بەش سەزگۈ ئەزا بىلگىلى بولمايدۇ. لېكىن ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى بىلىمىز. ئۇ نېمە؟ ئەراز، مەسىلەن، سۈپەت، سۈپەتتە قىلىقلار. مەسىلەن، ماڭدى، تۇردى، ئۇردى، ماڭدى، ئانداق قىلدى، مانا ئاق ۋە نېمە ئۇ، يېشىل دېگەنلەردەك نەرسە. مانا بۇ ئىككىنچى مەۋجۇت نەرسە. بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى بىزنىڭ كۆزىمىز نېمە قىلىدۇ، ئۇنى كۆرىدۇ. مانا مۇشۇ نەرسە-كېرەكنى كۆرگەندىن كېيىن، جەزمەن ما نەرسە بار جۇمۇ دېگەندىن كېيىن ئاندا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇ گەپنى قىلىشنىڭ ئۆزى كىتابنىڭ باش تەرىپىگە ئەكېلىشنىڭ ئۆزى شۇ مۇناسىپ كەلدى. مۇناسىپ كەلگەنلىكى ئۈچۈن شۇ مۇسەننىپ نېمە دېدى؟ مانا وتحقق العلم بها ليتوصل بذلك إلى معرفة ما هو المقصود أهم دەيدۇ. ۋە يەنە ئۇ نەرسىنى بىلىشنىڭكى مۇتەھەققىق ئىكەنلىكىگە. يەنى، ئاش مۇشاھەدە قىلىپ كۆرگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى جەزمەن ئۇنى بىلىشىمىز نېمە ئۇ؟ راست، يالغانچۇ ئەمەس. دېگەنلىككە نېمە قىلىش؟ ئاگاھلاندۇرۇش بولدى. سەن كۆزۈڭدە كۆرگەن مۇشۇ مەيلى ئۇ ماددىي ياكى ئۇ باشقا بىر نەرسە، مەنىۋى نەرسە بولسۇن، ئۇ نەرسە نېمە ئۇ؟ سەن ئۇنىڭكى راست ئىكەنلىكىگە ئۇنىڭكى ئىلمىڭ نېمە قىلىدۇ؟ كۈچەيتىدۇ. ئۇنى بىلەلەيسەن، ئۇ راست. جۇمۇ بۇنى. نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، نېمىشقا بۇنداق قىلىدۇ بۇ ئادەم دېسە، لىيەتەۋەسسەل. تاشۇكى يەتكەي بۇ ئادەم مۇشۇ ئىش بىلەن، مانا ئاشۇ مەۋجۇداتنى ئەكىرىپ، ھە، بارمىكەن؟ باركەن. بۇنى ئۇقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ نەرسىنى ما نەرسە ئىدى. ما نەرسە ئىلمىي ئۇنى بىلگىلى بولامدىكەن؟ بىلگىلى بولىدىكەن. مەۋجۇت خارىجدا بارمىكەن؟ ھە، باركەن. ھە، ئۇنداق بولسا نېمە يەتمەكچى ئەمدى؟ تاشۇكى يەتكەي ئاش ئادەم شۇنىڭ بىلەن مەن ئەڭ مۇھىم مەقسەت بولغان نەرسىنى شۇ نېمە قىلىشقا، ئۇنى تونۇشقا يەتكەي. ئەڭ مۇھىم بولغان نەرسە نېمە؟ ئاللا بىردۇر. ئاللا مەۋجۇتتۇر. ئاللا تىرىكتۇر. ئاللا ئاڭلىغۇچىدۇر. كۆرۈپ تۇرغۇچىدۇر. خەۋەردار بولۇپ تۇرغۇچىدۇر. ۋە ئۇ ئاللا ھەر قانداق نەرسىنىڭ ئىلگىرى ئاخىرىنى، ئۇ ئىلگىرى ئاخىرى كەتمەي بىلىپ تۇرغۇچىدۇر. سىز مەيلى يەتتە قات زېمىننىڭ تەختىگە كىرىپ كېتىڭ ياكى بولمايدۇ، يەتتە قات ئاسماننىڭ تۆپىگە چىقىۋېرىڭ. قەيەردە بولۇڭ، ھەر پولات نەرسىدىن ياساپ ئۇنىڭ ئىچىگە كىرىۋېلىڭ، ئاللا تائالا ھەممىسى ئوخشاشكى خەۋەردار بولۇپ تۇرىدۇ. دېگەن نەرسىگە نېمە قىلىش؟ مەقسەت ئەلاجۇ مۇشۇ. ئەھەم. مۇشۇغا يېتىش. مۇشۇغا يەتكەندىن كېيىن، ھە، ئاندىن كېيىن نېمە بولىدۇ شۇ ئاندىن؟ ھەممە ئادەم ئىقرار قىلىپ، زادى مۇشۇنداقكەن، كۆردۈڭمۇ تەبىئەت دېگەن، تەبىئەت نېمە؟ تەبىئەت بىزنىڭكى مۇشۇ كۆزىمىز كۆرۈۋاتقان، ئۆزىمىز تارتىپ بولغان نەرسە ھەممىسى نېمە؟ تەبىئەت. نېمە تەبىئەت بولۇپ مۇشۇنداق دەيدۇ. مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى مېنى بارما؟ ئەمدى بۇ گەپنى دېيىش نېمىشقا؟ چۈنكى ئىنساننىڭكى تەبىئىتى تارىختىن بۇيان ھەر خىل ئاشۇنداق ئېتىقاد كۆز قاراشلىق بوپتىكەن. مانا كۆز كۆرۈۋاتقان، بەش سۆزگە بىلىۋاتقان نەرسە بۇ يوق. ئۇ ئەمەس ئۇ دەيدۇ. ئۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە؟ خىيالىي بىر نەرسە ئۇ. ئۇندا مەۋجۇت بولغان نەرسە يوق دەيدىكەن. مۇنداق ساراڭلار باركەن ئەمدى. مانداق نېمە باركەن؟ ساراڭ باركەن. بۇ ساراڭلار گەپ دېگىلى بولمايدۇ ئەمدى. چۈنكى ئۇنىڭكى ئۇ نېمە؟ ساراڭ. ساراڭلار گەپنى قىلغىلى بولمايدۇ. ھەي، كۆز كۆرۈۋاتقان، بەش سۆزگە ھازىر بۇنى سىلاپ تۇرۇپ، مۇشۇنداق قىلىپ ئاۋاز قۇلىقىدا ئاڭلاپ تۇرۇپ بىلىۋاتقان نەرسىنىڭ كۆزىنى بۇ يوق. ئۇ مەۋجۇت ئەمەس. ئۇ مەۋجۇت نەرسە يوق. دېگەندىكى بۇ نېمە دېمەكچى ئەمدى؟ يەنى بۇ نەرسە مەۋجۇت ئەمەس دەپ تۇرۇۋالغاندىكى ئۇ ساراڭ دەيدىكەن، ئۇنداق بولسا ئاللامۇ يوق دەيدۇ. بۇنى دەيدىغان گەپ. ئەمما شۇنىڭ ئىچىدە يەنە نېمە بار يەنە؟ ئا نەرسە مەۋجۇت. لېكىن ئۇنى بىلىشنىڭكى بىزنىڭكى كۈچىمىز يەتمەيدۇ. بىزنىڭكى ئېتىقادىمىز، چۈشەنچىمىز، پىكرىمىز نېمە دەپ قىلساق، ئۇ نەرسە شۇ بولىدۇ. دەيدۇ مۇشۇ ئەخمەقلەر بار. ئۇ نېمە سۇپەستاي؟ نېمە ئۇ؟ سەپسەتە. مەزھەپكە ئېتىقاد قىلغان ئاشتاق نېمە ئۇ؟ بىر گۇرۇپ. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ شۇنداق گۇرۇپ ۋە گۇرۇھلارچۇ مەۋجۇت. نېمە دەيدۇ؟ مەن نېمە دەپ ئېتىقاد قىلسام شۇ. بۇنىڭ بىلەن قانداق قىلغان گەپ؟ مانا ئاتا-بالا، ئەر-ئايال، ئەر، نېمە، بالا، ئاتا دېگەنلىدەك بۇنداق نەرسە ھەممىنى يوقىتىپلا، ھەممىسى بىر دەپ، ھالال ھارام يوق، ئاللا نېمە، ئاللا مەخلۇقچۇ، ئاللا دەيدىغان مەخلۇق دېگەن نەرسە يوق دەپ مۇشۇنداق ئىنكار قىلىپ ئېشەكتەك ياشاشنى شۇ ئاساس قىلغان ئادەملەرچۇ بار. يەنى ھازىرقى كۈنىمىزدە. شەيتانغا ئىبادەت قىلىمەن دەپ قىلىدىغان ئاشتاق ساراڭلار بار ئەمەسمۇ؟ ئاشۇنى مانا خاتىرىلەيدىغان شەيتاننى نېمە قىلغان كۈنى دەپ ئاشتاق قىلىدىغان ئىشلار بار، بۇ نەدىن كېلىپ قالدى بۇ؟ دېمەك، ئالدى بىلەن شۇ مەنتىقنى ئوقۇشىمىز شۇ. مەنتىقنى ئوقۇپ، شۇ گەپ قىلىش قائىدىسىنى ۋە ئۇسۇلىنى دەيمىز. دېگەندىن كېيىن، ھەي، سەن شەيتان دەيسەن، مانداق دەيسەن، بۇ نېمىگە ئوخشاش، كۆزۈڭ كۆردىمۇ؟ ياق دەيدۇ-دە ئۇ. ئۇ بار دەيدۇ ئەمما. بار بولغان بولسا، سەن ئۇ قانداق؟ ئۇنىڭ رەڭگىنى سەن بىلەمسەن؟ بىلمەيمەن. ئۆزىنىڭكى نەپسى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن سەن بارمۇ؟ بار. ئۇنداق بولغاندا ئەتراپىڭدىكى مۇشۇ يەۋاتقان ئىشخانا مەۋجۇتمۇ؟ تۇتقىلى بولامدۇ؟ مەۋجۇت. كۈنچۇ؟ ئۇ پۈتۈن نەرسىلەر، ھە، مەۋجۇت. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىگە ئالدىڭدىكى نەرسىنى بىرنى شۇنداق قويۇپلا، ئەخلەتنى مۇنداق قىلىپ قويلى. مىدىرغاندىكىن ما نەرسە ئۆزلۈكىدىن مىدىرامدۇ، قانداق بولىدۇ؟ ۋاي ياق، ئۆزلۈكىدىن مىدىرمايدۇ، بىردەم مۇنداق شامال بولسا بولىدۇ. ئۇنداق بولسا، قۇياش ۋە زېمىن مۇشۇنداق ئايلىنىۋاتىدۇ. ئايلانغاندىن كېيىن كىم ھەرىكەت قىلدۇرۇۋاتىدۇ بۇنى؟ دەيدىغان گەپ. كىم ھەرىكەت قىلىۋاتقاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مات بولىدۇ. بۇ نېمىنىڭكى؟ قىياسنىڭ مۇقەددىمىسى. بۇ قىياسنىڭ مۇقەددىمىسىمۇ ئاندىن كېيىن ماقۇل دېگەندىن كېيىن ئۇنىڭدىكى يەنە بىر سۇغراسىنى ئەكېلىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئۆزلۈكىدە پەيدا بولمىغاندىن كېيىن بۇنى جەزمەن بىر كۈچ پەيدا قىلغاننى بىز دەيمىزكى، شۇ كۈچنىڭ ئۆزى نېمىدۇر ئاندىن كېيىن؟ ئۇ يېڭىدىن پەيدا بولغان نەرسە بولغاندىن كېيىن، بۇنىڭدىن چىقىدىكى جەزمەن بىز ئاشۇنىڭغا ئاساسەن، ئاشۇنى پەيدا قىلغان كۈچنىڭ ئۆزى ئاللاكەن دەيمىز. نېمە دەيمىز ئاندىن؟ بۇ خۇلاسە مەقسەت شۇ، بۇ يېزىلغان گەپ. مانا بۇ ئىلىم مەنتىق ۋە بۇ ئىلمۇل كالام دېگەن ئىلىمنى ئوقۇشنىڭ سەۋەبى شۇ. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىدا بىزنىڭكى ئىلمىمىز، بىزنىڭ ئىمانىمىز رەسمىي تۆت پۇتنىڭ ئۈستىگە دەسسەپ، ئاندىكى بۇ ئىماننىڭ ئۆزى رەسمىي بىزگە نېمە بېرىدۇ؟ ئۇ مەنپەئەت بېرىدۇ. رەسمىي ھەرىكەتلەندۈرۈش موتور كۈچ بولىدىغان گەپ. بولمىسىچۇ، خىيالىي مۇشۇنداق، مۇشۇنداق ھېلىقى تەقلىدىي دورا مۇشۇنداق، ئاتا-ئانام مۇسۇلمان بوپتىكەن، دېسە، ئاندىن كېيىن مۇسۇلمانلار ئۇنىڭ پەرقىنى ئۇقماي، بۇ كاپىرمۇ، مۇسۇلمانمۇ، ھېچقانداق پەرقى يوق. مۇشۇنداق ياشايدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئىلىم كالامنىڭكى مەرتىۋىسىنىڭ بۇ ئادەم نەچچە قەدەر ناھايىتى ئۇلۇغ ئىكەنلىكىنىڭ نېمىسى، مەنبەسى مۇشۇ. مۇشۇنى ھەل قىلىۋاتسا، ئۇ چاغدا خىرىستىيان ياكى يەھۇدىي ياكى نېمە، باشقا بۇتپەرەس دېگەنلەر قالمايدۇ. ئەمدى قالمايدۇ ئەمەس، ئەگەر شۇنداق بولسا، لىللا بولسا، قالمايدۇ ئەسلى. بۇلار ئاشۇ ئۆزىنىڭ تەئەسسۇپ بولغاندا، ئاشۇ ئەسكىلىك قىلىپ بولسىمۇ، ئىناد دەيدۇ ئەرەبچىنىڭ ئۆزىدە. ئاشۇ كاجلىق قىلىپ، ھەقنىڭ ئۆزىگە ئۇنىماي بولسىمۇ، ئاشۇنداق قىلىۋاتقان گەپ. مەسىلەن، خىتاي. خىتاينىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ كوممۇنىست ئېتىقاد، سوتسىيال دېگەن نەرسە ئاقماي دۇنيادا. ھېچقانداق يەردە ئاقماقلىق. ئاقماي بۇنى باشقا يەردە ھەممىسى بۇنى تاشلىۋەتتى. تاشلىۋاتسا خىتاي ئۆزىنى بىلىپ، ئۆزىنىڭكى بىر ئىدېئولوگىيەسى بولمىغاندىن كېيىن، شۇنى ئاساس قىلىپ ئۆزىنىڭكىنى، ئۆزىنىڭكى بۇتپەرەسلىك قىلاي دېسە، ئۇ ئاللىماقاچان ئۇ خاتا دەپ چىقىرىپ بولدى. ئۇ بولمايدۇ، ئۆزى بولمىغان. ئۇ دىنسىز. دىنسىز بولغاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا، خاتا بولسىمۇ، مانا ئۇ نېمىنىڭكى، لېنىن نېمىنىڭكى، دارۋىن ماركسنىڭكى ئىدېئولوگىيەسى ئاشۇ تېڭىپ بىزنىڭ خەلقىمىزگە، مانا ئاشۇ ئوقۇتۇۋاتقان سەۋەبچى شۇ. بۇ ئىلىمسىز بولغاندىكىن بۇ جاھىل، ئېشەك، ئۇنى بىلمەيدۇ. شۇڭا ھازىر كەلگەن ئۇنى شۇ كۆتۈرۈپ چىقىدىغان گەپ. قالغان ھېچقانداق كۆتۈرۈپ چىققان بىر دۆلەت يوق ھازىر. ھەممىسى ۋەيران بولدى، خاتا ئىكەنلىكىنى. دېمەك، مانا مۇشۇ نەرسە بەك مۇھىم. بۇ نەرسىگە ھەممە، مەيلى مەن مۇئمىن دەۋاتقان ئادەم ئەسلىدە مۇشۇنى تەرەققىي قىلسا، ئىمان مۇشۇندا كۈچلىنىدۇ. مۇشۇنى كۈچلىنىدىغان گەپ. رەسمىي مۇشۇنى كۈچلەپ، ئاندىن ئاپتوماتىك ھالەتتە، ۋاي، بۇ زات نېمە دەپتۇ ئۇلار، دىڭ دىڭ ساھابىلەردەك، تابىئىن ۋە تەبىئە تابىئىنلاردەك ۋە تارىختىن ئۆتكەن ۋە كۈنىمىزدىكى بەزى ياخشى ئادەملەردەك، ئاللا نېمە دەپتۇ دەپ بولغۇچە قۇرئاننى ئەمەلىيەت قىلىدىغان. مەيلى ئۇنىڭ ئالدىدا ھەر قانداق توسالغۇ بىر نەرسە بولسۇن، ئۆلۈم بولسۇن، مەيلى قىيناش نېمە بولسۇن، بۇنىڭكى ئالدىدا مەڭگۈ شۇنىڭ ئۈستىدە مەن ئۆلۈپ كېتىمەن دەيدىغان روھ بىلەن شۇ ماڭىدىغان گەپ. ئەگەر بۇنداق بىر چۈشەنچە ئۆزى ئاجىز بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ قانداق بولىدۇ ئۇ چاغىمىزدا؟ مانا ھېچ نەرسە كېرەك كەلمەيدۇ. يا ئاخىرەتلىكى يوق، يا دۇنيالىقى يوق. مۇشۇ ئۆتىدىغان گەپ. شۇنىڭ بىلەن دېدى، بۇ نەسەپى رەھمەتۇللا ئەلەي. مانا، بۇ نەجمۇددىن مۇھەممەد ئىبنى مۇھەممەد، نەجمۇددىن. شەيخۇل ئىسلام ئۆمەر ئىبن مۇھەممەد، مۇھەممەد ئەھمەد ئەن-نەسەپى دېگەن ئادەم شۇنداقچۇ دېدى دەيدۇ. نېمە دېدى؟ مانا دېدى. دېدى ئەھلۇل ھەق. ئەھلى ھەق مۇنداق دېدى دەيدۇ. ئەھلى باتىلچۇ تۆۋەن گەپ دېمەيدۇ. باتىل ئېتىقاد، باتىل كۆز قاراش، باتىل چۈشەنچىگە بولغان كىشىلەر بۇ گەپنى دېمەيدۇ. ئەھلۇل ھەق دېگەن گەپ بۇ يەردىكى ئاساسەن كىم؟ ئەھلى سۈننە ۋەل جامائە. بۇنى ئاساس قىلىدۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ، لېكىن ما تۆۋەندىكى گەپكە ئاساسەن بۇنى ئومۇملاشتۇرىدۇ. بۇ نېمىشقا؟ بۇ يەردە ئەھلۇل ھەق دېگەن گەپنىڭ ئۆزى ھېلىقى، يەنى، ھېلىقى سۇپەسائىيە مەزھىپىدىن باشقا بولغان ھەقىقەتپەرۋەر، مانا ئۆزىنىڭكى قانداق بولمىسۇن، ئۆزىنىڭ كۆزى كۆرگەن بىر نەرسە كەرەكنى ئىشلەيدىغان، مانا ئۇنىڭ ئىشىنىپ شۇ بويىچە مۇئامىلە قىلىدىغان بىر خىل ئىنسانلار بار. شۇ ئىنسانلار دېمەكچى. بۇ يەردە ھەقنىڭ مەنىسى. ئەمما ھەقنىڭكى ئاساس بۇ يەردە مەنىسى ئەھلى سۈننە ۋەل جامائە. چۈنكى بىرسى بۇ كىتابنىڭ بىرسى. دىنسىزلىق ۋە ئاللادىن باشقا ئىلاھ بار دەپ ئېتىقاد قىلىۋاتقان شىرك ياكى ئەقىدە ۋە دىنسىزلىق ئۆزىچۇ ئۇنىڭغا قارشىچۇ تۇرۇش. ئۇنىچۇ قارشى تۇرۇپ، ئۇنىڭ خاتا ئىكەنلىكىنى ئىسپاتلاپ، ئۇنىڭكى نېمە، ئىنسانلارغا توغرا بولمايدىغانلىقىنى بەكىتىپ، مەن توغرىسى ماۋۇ، ئاللا بار بىر مەۋجۇت دەپ، قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ يازغان مۇشۇ كىتاب بويىچە ئۇنى بەكىتىش. ئىككىنچىسى، مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىكى مۇشۇنداق ئىسلامغا مەنسۇپ، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ ئېزىپ كەتكەن ئازغۇنلار بار. شۇ ئازغۇنلارنىڭكى ئۆزىگە بۇ ئادەم ئۆزى مەن قۇرئان ھەدىسنى ئەكېلىش ئارقىلىق ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە دەلىل ئەقلىي ۋە نەقلىي، يەنى نەقلىي قۇرئان ھەدىس. بۇنى كېلىشى ئارقىلىق بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى مات قىلىدۇ، ئۇنى خاتا ئىكەنلىكىنى ئىسپاتلايدۇ. ئاندىن كېيىن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى ماۋۇ دەپ نېمە قىلىدۇ؟ بەكىتىدۇ. يەنى بۇ كىتابنىڭكى قاراتقان تەرىپى ئىككى. ئىككى بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەھلى ھەق، مانا خاس تاش تۇغاندا ئەھلى سۈننە ۋەل جامائە. ئۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى غەيرىي باتىل. مەيلى شىئە بولسۇن، مەيلى دۇرۇزىي بولسۇن، مەيلى ئەھمەدىيە بولسۇن، ياكى ھەر قانداق مانا ئېتىقاد تەرەپتە ئەھلى سۈننە ۋەل جامائە بولغان بىزنىڭ ئېتىقادىمىزغا ئوخشاش بولمايدىغان ھەممىسى نېمە؟ باتىل. باتىل ئۇنداق دېمەيدۇ. باتىل خاتا ئىش چۈشىنىدۇ ئەگەر. شىئەمۇ ئاللانى خاتا چۈشىنىۋالىدىغان گەپ. مانا قالغان مەزھەپ، قالغان پىرقىلىكەمۇ ئاخادان قۇرئان ھەدىسكە لايىق شەكىلدە چۈشەنمىگەن گەپ. ئۇنى بۇ خاتا چۈشىنىۋالغان گەپ. ئۇ باتىل ئەقىدە. بۇ شۇڭا بۇ گەپنى دېيىشىمىز مانا ئەھلى سۈننە دېگىنىمىز شۇ. ئەمما يەنە بىر تەرەپتىن بۇ، مانا يەنە بىر تەرەپتىن ئۇ قاۋا، مانا كۈپۈر تەرەپتىكى ئۆزىدىن، مانا ئاشۇ ساراڭلار بار، ھېلىقى. بىز قانداق ئېتىقاد قىلساق شۇ نەرسە ئاشۇ دەپ تۇرۇۋالغان. مانا بۇنىڭغا رەددىيە بېرىش بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۇنىڭ تەرىپىدىكى بولغان، ئەمما بار مەۋجۇت دەپ تۇرۇپ خاتا، مانا خۇدانى تېپىپ بولالماي ئاللانى، بىرسى نېمىگە ئىبادەت قىلغان گەپ، بىرسى بۇتقا، بىرسى قۇياشقا، يەنە بىرسى ئايغا، يەنە بىرسى يۇلتۇزغا، يەنە بىرسى مانا ھايۋانغا، كالىغا، مۇشۇنداق ئىبادەت قىلغان گەپ. شۇنداق خىرىستىيان يەھۇدىيدەك خىرىستىيانلارغا ئۆلۈك ئىسا ئەلەيھىسسالام مۇنداق ئەكىپ قويۇپ، كىرىشكە ئىبادەت قىلغان گەپ. بىزنىڭ خۇدايىمىز مۇشۇ ئىدى دەپ، يەھۇدىيلارچۇ، يەھۇدىيلارنىڭ ئۆزىمۇ ئۇزەير بولسا ئاللانىڭ ئوغلى ئىدى دەپ، ئۆزى خالىغان ئاللانى ئۆزى تەسۋىرلەپ گويا جىسىمدەك ئاللا بىلەن ياقۇپ ئۇرۇشقان. ئانداق بولغان، مۇنداق بولغان، ئاللانىڭ كۈچى يەتمىگەن دەپ، مانا ئۆزىگە لايىق بولغان سۈپەت دېمىگەن نېمىلەر ئۇ؟ مانا مەخلۇقلار. ئۇنداق بولغاندىكىن، بۇنى بار دېسىمۇ، لېكىن ئۇلارنىڭكى بار دېيىش جەريانى خاتا كەتكەن. نېمە ئۇ خاتا؟ بۇ ئېتىبار بىلەن ھەق دېگەن شۇ. ئەمدى ئەھلۇل ھەق دېگەندىكىن ئەھلىنى بىلىمىز. ئەمدى ھەقنى تەپسىر قىلىۋاتىدۇ بۇ ئادەم. ئۇ ھەق نېمىدۇر دەيدۇ. ھەق دېگەن نېمە بۇ ئەرەبچە گەپ؟ ھەققە يەھۇققۇ، ھەققەن دەيدۇ، راست بولدى، جەزمەن بولدى، مۇشۇ راست بولدى دېگەن گەپ. مەۋجۇت بولدى دېگەن گەپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەقنىڭكى مەنىسى مۇنداق بولىدۇ. ئۇ ھەق بىر ھۆكۈمدۇركى، مۇۋاپىق كەلگۈچى ئىدى ئۇ ھۆكۈم نېمىگە؟ ئەمەلىيەتكە. ئەمەلىيەتكە نېمە قىلىدۇ؟ ئۇيغۇن كەلگەن ھۆكۈمنىڭ ئۆزىنى ھەق دەيمىز. مەسىلەن، قانداق؟ ئەمەلىيەتكە ئۇيغۇن كەلگەن ئاشتاق ھۆكۈم بولغان بولسا، بۇنى نېمە دەيمىز ئۇ چاغىمىزدا؟ بۇنى ھەق دەيمىز. بىز ئەمدى ئېتىقاد قىلدۇق. ئېتىقاد قىلىپ، ئاللا بىر نېمە؟ ئاللا بىر مەۋجۇت، ئۇ زاتنىڭكى ئۆزى پەيغەمبەرنى ئەۋەتكەن، مۇشۇنداق ئۆلگەندىن كېيىن تىرىلىمىز، بۇنى قىلدى دەيمىز. مانا بىزنىڭكى بۇ ئېتىقادىمىز، بۇ ھەق، بۇ ھەقنىڭكى ئۆزىنى ئەمەلىيەتكە سالىمىز، بۇ نېمە بولىدۇ؟ ئەمەلىيەت شۇ. چۈنكى مانا مۇشۇ دەلىلنى كەلتۈرۈۋاتىمىز. مۇشۇ بۇنچىلا نەرسە ئۆزىگە بولامدا؟ بولمىغان، بولمىغاندىكىن بىر كۈچنى ئۆزى پەيدا قىلدى دېدۇقما؟ ھە دېگەندىكىن شۇ زات قىلدى دەيمىز. بۇ نېمە ئۇ؟ ھەق. ۋە ئىشلىتىلىدۇ بۇ ھەق بىلەن، ھەقنىڭكى ئۆزىنى سۆزلەرگىمۇ. ھەق سۆزكەن. ئېتىقادقىمۇ، ئېتىقادلارغىمۇ، يەنى ھەق ئېتىقادكەن. ۋە دىنلارغىمۇ نېمە دەپ؟ ھەق دىنكەن. ۋە مەزھەپلەرگىمۇ ئىشلىتىلىدىكى ھەق مەزھەپكەن. بۇ يەردە ئەمدى ما كىتابلارنىڭ ئۆزىدە، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئەسلى مەزھەپ دەپ ئاتالغان بولسا، ئۇ چاغىمىزدا تۆت مەزھەپ ئىماملىرىغا پەرئىي تەرەپتىن بۆلۈنۈپ، پارچىلىنىپ، ئوخشىمىغان بىر شەكىلدە بولغان بولسا، مەزھەپ دەيتتى. ئەمدى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى، ئالىملىرىمىزنىڭ ئۆزى، ئۇ نېمە دەيدىكەن دېسە، ئۇ چاغىمىزدا ئېتىقادىي تەرەپتىن بۇزۇلۇپ كەتكەن ئادەمنىڭ ئۆزىنىمۇ ئۇنى نېمە دەيدىكەن؟ مەزھەپ دەپ ئاتايدىكەن. مەزھەپ ئىككى خىل كۆز قارىشى باركەن. لېكىن كېيىنكى دەۋردە بۇنى ئايرىپ، مانا ھەقنىڭ ئۈستىدە بولغان پىكرىي تەرەپتىن ئوخشىمىغان ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە بۇنى مەزھەپ دەپ ئاتىدى. ئەمما پىرقە دەپچۇ، پىرقە دېگەن بولسا بۆلۈنۈش، ئېتىقادىي تەرەپتىن بۆلۈنۈش، پارچىلىنىش، بۇنى ئازغۇن، مۇشۇنداق نېمىنى كىشىلەرنىڭ ئۆزى نېمە دېدى، ئۇنى پىرقە دېدى. ئەمدى بۇ يەردە مانا مەزھەپ نېمە دەيمىز؟ ھەق مەزھەپكەن. شۇ دەيمىز. نېمىشقا بۇنداق دەپ ئاتىلىدۇ دېسە، مانا بۇ، بۇلارنىڭكى ئاش نەرسىگە نېمە قىلىدۇ؟ ئۇ نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مانا مۇشۇ ھەق دىن، ھەق مەزھەپ، ھەق سۆز دەپ ئاشتاق قىلىشى بۇلارنىڭكى ئۆزىنىڭكى ئاش ھەقنى ئۆز ئىچىگە ئالغان. چۈنكى ئۇنىڭ ئىچىدە نېمە بار؟ ھەق سۆز، ھەق دىن، ھەق مەزھەپ دېگەندىن كېيىن، ھەق بار. ھەق بولغاندىن كېيىن ھەق مەزھەپ دەپ نېمە قىلدى؟ بۇنى ئاتالدى. ئەمدى ۋە يۇقابىلۇھۇ باتىل. بۇ ھەققە باتىل نېمە قىلىدۇ؟ تاقابىل تۇرىدۇ. يەنى ھەقنىڭكى تام قارشىسى نېمە؟ تاقابىل تۇرۇپ نېمە قىلغان؟ باتىل. باتىل دېگەن نېمە؟ ھەق ئەمەس. ھەق دېگەن نېمە؟ باتىل دېگەن ئىككىسى نېمە؟ زىت دەيدۇ ئەمدى. ئەمما سىدىقچۇ؟ يەنى ھەقنىڭ مەنىسىنى ئايەت بىلدۇق. ئەمدى ھۆكۈم، مەن ئەمەلىيەتكە ئۇيغۇن كەلگەن بىر ھۆكۈم بار. ئۇنى ھەق دەيدىغان بولدۇق. لېكىن مۇشۇنداق دېگەن بولسىمۇ ئادەم دەيدۇ ئەمدى. ئەمما سىدىقچۇ دەيدۇ. راستچىل، ما راستچىل دېگەن ئادەمگە نېمە دېگەن گەپ بۇ چاغىمىزدا؟ ئىككىسى ئولتۇرۇپ قانداق پەرق بار دېسە، ئەمما سىدىق كەلسەك، پەس ئومۇملىشىپ كەتتى. بۇ سىدىق سۆزدە خاسسەتەن. بولمىسا ئىككىسىنىڭ مەنىسى بىر دەيدۇ. ئەمما خەلق ئوتتۇرىسىدا راست سۆز، سادىق سۆز، سادىق ئادەمكەن دەيدىغان بولۇپ كەتتى. ئەمما سادىق مەزھەپ، سادىق ئېتىقاد، سادىق نېمە، دىن دېگەن گەپ يوق دەيدۇ. مۇشۇنداق ئىشلىتىلدى، بۇ ئومۇملىشىپ كەتتى. ۋە دېيىلىدۇ، قارشى تۇرىدۇ، ئاندىن كېيىن مۇقابىلىسى تۇرىدۇ، تاقابىلىسى تۇرىدۇ، شۇ سىدىققا يالغانچىلىق. بۇنىڭ زىتىچۇ مۇشۇ. ئەمدى خوش، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسى مۇشۇنداقكەن، ھەق بىلەن سىدىقنىڭ ئۆزى ئاساسىي جەھەت بىركەن، كېزىپ بىلەن باتىل نېمىكەن، ئۇ بىركەن. بىر بولغان ئىككىسى ئوخشاش بولغاندىن كېيىن، بۇ نېمە ئۈچۈن ئىككى لەپزى ئىشلىتىلىدۇ؟ ئۇنداق بولسا بۇ يەردە ئۇ ئىككى لەپزى ئىشلەتكەن قارىغان ۋاقتىمىزدا سىز دېگەن گەپكە ئاساسەن ئوخشاش بولسۇن، لېكىن ئۇنىڭكى نېمىسى بار؟ پەرقى بار. نېمە بار؟ پەرقى بار. ئەمدى ۋە گاھا ئايرىلىدۇ ئىككىسى ئوتتۇرىسىنى. ھەق بىلەن سىدىقنىڭكى ئوتتۇرىسىنى قانداق ئايرىيمىز؟ تۆۋەن گەپ بىلەن ئايرىيمىز. قانداق؟ شۇنىڭ بىلەن ئايرىلىدۇكى جەزمەن مۇتابىقەت. يەنى ھېلىقى ھۆكۈمنىڭكى مۇۋاپىق كېلىشى. شۇ بىر ھۆكۈم. مەسىلەن، بىر گەپنىڭ ئۆزىدە شۇ ئەرەبچە گەپنىڭكى، مەسىلەن، مۇشۇ كالامنىڭ ئۆزىدە تۆت خىل نەرسە بار. تۆت خىل نىسبەت. بىرسى، مەسىلەن، زەيت ئۆرتىگۈچى، مەسىلەن، زەيت دەيلى، زەيتكە ئوقۇۋېتىپتۇ دەپتۇ. ئوقۇۋېتىپتۇ دېگەندىن كېيىن ئۇنىڭ ئىچىدىكى نېمە بار؟ نىسبەت بار. نىسبەت نېمە؟ ئوقۇش. شۇنداقمۇ؟ ئوقۇش، بۇ كاللىمىزدا بىر ئوقۇش بار. كاللىمىز مۇنداق ئوقۇيدۇ، مۇنداق بولىدۇ دەپ. بۇ بىر نىسبەت. ئىككىنچىسى نىسبەت، مانا ئاش زەيدۇن قارىئۇن دېگەندىن كېيىن، زەيد بىلەن قارىنىڭكى ئىككىسىدىكى ئوتتۇرىسىدىكى نېمە؟ نىسبەت. قىيام، نېمە؟ قىرائەت. بۇ بىر نىسبەت بولغان بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن زېھنىي نىسبەت. يەنى بىزنىڭكى زېھنىمىزدە ھېلىقى ئولتۇرۇشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ قانداق بولىدۇ دەپ، بۇنى كۆڭلىمىزدە شۇ بىلىمىز. بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئادەم ئولتۇرۇپ دېگەن دەرھال ئايەتتە شۇ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. بۇ بىر نېمە ئۇ؟ نىسبەت. مانا مۇشۇنداق بىر قانچە خىل نىسبەتكە نېمە قىلىنغان گەپ، ئۇنى بىلىدىغان گەپ. نىسبەت دېگەن ھۆكۈم دېگەن شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ھەق بىلەن سىدىقنىڭ ئوتتۇرىسىنىڭكى ئۆزى پەرق ئېتىلىشىمىزدا مۇتابىقەت بىلەن. يەنى ئۇنىڭكى ئەمەلىيەتكە شۇ نىسبەتنى نەگە قارىتىمىز؟ شۇ يەرگە قاراتقانلىق ئېتىبارەن بۆلۈنىدۇ، ئايرىلىپ كېتىدۇ. قانداق؟ قاتارغا ئېلىنىدۇ. شۇ مۇتابىقەتنى ھەقتە، ھەق دېگەن گەپنىڭ ئۆزىدە مانا نېمە تەرەپتىن؟ ۋەقە تەرەپتىن قاتارغا ئېلىنىدۇ. يەنى، ما ئادەم ھەق گەپ قىلدى جۇمۇڭلا، ما گەپ ھەقكەن دېسە، مانا ھەق مۇبتىدا خەبەر بولدى، ئىككىسى ئوتتۇرىدا نىسبەت بولدى. نىسبەت بولغاندىن كېيىن بۇنىڭ يالغان راستلىقىنى ئۇقۇش ئۈچۈن ئاشۇ يەردە ھەقتۇر، ھەق بولماق دېگەن گەپ نەدە ئۇقىمىز؟ بىر ئادەم كاللىسىدا بولغان ھېساب ئەمەس. بۇنى بىردىنبىر ھەق ئىكەنلىكىنى ئۆلچەيدىغان ئۆلچەم نېمە؟ ئەمەلىيەت. ۋەقە. مۇشۇ ئەمەلىيەتتە راست بولغان بولسا، ئەمەلىيەت شۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنىڭكى ئۆزىنى، ئۇنى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى سادىق ۋە ئۇنى شۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئۇ ھەقچۇ دەيمىز. ھە، ئۇنداقكەن. مۇتابىقەت قاتارغا ئېلىنىدۇ ھەقتە ۋەقە تەرەپتىن. ۋەقە تەرەپتىن. يەنى، ئايەت ھۆكۈم قاتارغا ئېلىشتا بىر ئادەم، مەسىلەن، زەيد ئوقۇۋېتىپتۇ دېگەن بولسا، شۇ ئوقۇۋېتىپتۇ دېگەن مۇنداق نېمىدە، ئەمەلىيەتتە. ئەمەلىيەتتە ئوقۇۋاتقان بولسا، شۇنى ئاپىرىپ كۆڭلىمىزگە سالىمىز. ھە، ئادەم ئوقۇۋېتىپتۇ دېگەنكەن، شۇنداق بۇ ئادەم دېگەندىكىن، ھە، ئۇ ئادەم راست، راست ھەق، ھەق ئوقۇۋېتىپتۇ دەيمىز. ئۇنىڭكى قاراتمىسى ئەمەلىيەتتىن نېمىسى، زېھنىمىزگە، ئەقلىمىزگە بولىدۇ. ئەمما سىدىق دېسىچۇ، ما راستكەن دېيىشىچۇ، ئۇنىدا قاتارغا ئېلىنىدۇ. نېمە تەرەپتىن؟ ھۆكۈم. مىن جانىبىل ھۆكۈم تەرەپتىن. ھۆكۈم تەرەپ نېمىنى قاتارغا ئالىمىز؟ يەنى، ما گەپ راستكەن دېگەن گەپنىڭ ئۆزى، گەپنىڭ ئۆزى ھېلىقى ھۆكۈمدىكى ئاش ئادەمنىڭ ئۆزىگە ئاشتا نىسبەت تاپقان بولسا، يەنى ئوقۇش ئۇ ئادەم تېپىلغان بولسا، ئاندىن راست بولغان بولىدۇ. بۇنچە شۇ. ئاندىن ئۇنىڭدىن ھۆكۈمنىڭكى راست بولۇشىنىڭكى مانا مەنىسى دېگەن شۇ ھۆكۈمنىڭكى ئەمەلىيەتكە ئۇيغۇن بولۇشىدۇر. قانداق بولىدىكەن؟ لېكىن مانا راستكەن، يەنى راست ئوقۇۋېتىپتۇ، يا مېڭىۋېتىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى، بۇنىڭكى يالغان راستنى ئىسپاتلاش ئۈچۈن ئەمەلىيەت. ئەمەلىيەتكە قارايمىز. ئەمەلىيەت شۇنداق بولسا راست بولىدۇ. ئەمدى ئۇ ھۆكۈمنىڭكى ھەق ئىكەنلىكىنىڭ مەنىسى، بۇ ھەقكەن دېگەن مەنىسى نېمە؟ ئۇ ھەقكەن دېگەننىڭ مەنىسى، ۋەقەنىڭكى شۇ نېمىگە، ئۇ ھۆكۈمگە، يەنى ئادەمنى نېمە قىلغان، ئاشۇ ھۆكۈم قىلغان، ئاشۇ نەرسىگە نېمە قىلىشتۇر، ئۇ مۇۋاپىق كېلىشتۇر. يەنى، نېمە بولغان، ۋەقە بولغان نەرسە كېرەكنى ئۆزىمىزدىكى ما چۈشەنچە پىكىرگە ئاساسەن بۇنىڭ ئۈچۈن سېلىشتۇرىمىز. ئىككىسىدىكى قاراتما تەرىپى ئىككى. بولمىسا ھەر ئىككىلىسى مانا ئوخشاش گەپتەك. مۇشۇنداق نېمە ئوخشاش گەپ. بۇ يەردە ئۇنداق بولغاندا ئەھلى سىدىق دېمەي، ئەھلى ھەقنىڭ دېيىشى شۇ. نېمە ئۇ؟ ئەھلى ھەقنىڭ دېيىشى شۇ. چۈنكى ئۇ گەپنىڭكى ئادەمنىڭكى ئانى بىلىۋالغاندىن كېيىن، ئۇ چاغدا بىز مەنىۋى روھ تەرەپتىن، مانا ئەقىل تەرەپتىن بۇنى ئالغاندىن كېيىن، بۇنى ئۇنىڭ ئۈچۈن كاللىمىز سېلىشتۇرىمىز. سېلىشتۇرۇپ، ئاندىن كېيىن ئۇنى شۇ ھەق ئىكەن ياكى باتىل ئىكەن شۇ دەيمىز. شۇڭا ئەھلى ھەق شۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئەھلى ھەق نېمە دېدى؟ مەتنى. نېمە دەيتتى؟ ھەقائىقۇل ئەشيائى سابىتەتۇن دېدى. نەرسىلەرنىڭكى ھەقىقەتلىرى سابىتتۇر دېدى. بۇنىڭكى دەل ئەكسى بولغانلىقىچۇ، مانا ھازىر كېلىدۇ، سوپەستائىيە. ئۇ شەينىڭ ھەقىقىتى يوق دەيدۇ. ھەقىقەت دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا ھەقائىقۇل ئەشيا دېگەن گەپ، ھەقىقەت دېگەن گەپ، بۇ ھەقىقەتۇن دېگەننىڭكى مۇپرەتى، ئۇنىڭ جەمئىسى ھەقائىق. ھەقىقەت دېگەن نېمە؟ ھەقىقەت دېگەن گەپنىڭ ئۆزى تۆۋەندە دەيدۇ، ئۇ ماھىيەت. شۇنداقمۇ؟ ئۇنىڭكى ھەقىقەت دېگەن بىلەن ئاساس مەنىسى نېمە؟ بىر. يەنى بىر نەرسىنىڭكى ئاساس ھەقىقىتى ماھىيىتى ۋۇجۇدقا چىققان. قار نەرسە، مانا بىر نەرسە بولغان بولسا، ئۇنى ۋۇجۇدقا ئەكىپ، ئۇنى باشقا نەرسە ئايرىپ ئاشۇنداق تۇرغان بولسا، ئۇ نېمىسى بولىدۇ؟ ئۇنىڭكى ھەقىقىتى بولىدۇ. نېمە بولىدۇ؟ ھەقىقەت دەپ ئاتايدۇ. ئاندىن ئاندىن كېيىن سابىتتۇر دېدى. سابىت دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا بۇ ئەشيا دېگەن گەپنى شەيئۇن دېگەن گەپ. شەيئۇن دېگەن نېمە؟ مەۋجۇت دېگەن گەپ بولىدۇ. يەنى نەرسە دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سابىتۇنچۇ؟ سابىت دېگەن گەپ بار دېگەن گەپ. نېمە بولىدۇ؟ بار دېگەن گەپ بولىدۇ. ئۇ خىيالىي نەرسىچۇ ئەمەس. ئۇ يوق نەرسىچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى مۇنداق دەيدۇ بۇ ئادەم. شەيئىنىڭ ھەقىقىتى، ماھىيىتى دېگەن نېمە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ كۆز قارىشىچە ھەقىقەت بىلەن ماھىيەت ھەر ئىككىسى ئوخشاش ئىكەن. ئىككى نەرسىگە ئىشلىتىدىكەنمىز. لېكىن بۇنىڭكى ئېتىبارى يۈزىسىدىن باشقا نەرسە ئۈچۈن نېمە قىلغان گەپ، ئۇنى ئايرىم-ئايرىم نەرسە ئۈچۈن قارىتىلغان گەپ، ئايرىم نەرسە ئۈچۈن قارايدىغان گەپ. ئەمدى بىر شەيئىنىڭكى ھەقىقىتى ۋە ماھىيىتى ئانداق بىر نېمەسىدۇركى، شۇ شەيئى بىلەن باردۇر، بىر شەيئىكى ئۇ، ئۇ ئىدى. مۇشۇنى دەيمىز، ئۇنى شەيئىنىڭ ھەقىقىتى، ماھىيىتى دەيمىز. يەنى بىر شەي دېگەن نېمىكەن؟ ماھىيەت دېگەن گەپ. يەنى مەسىلەن، ما نەرسە، ما نەرسە دەپتۇق. مەسىلەن، ما نەرسە نېمە دېسەك، ئۇ چاغدا بۇنىڭكى ماھىيىتى شۇ نەرسىنىڭكى ئۆزى ئاش نەرسىنىڭكى سەۋەبى بىلەن ۋۇجۇد چىققان. يەنى ئاشۇ بىر مۇنچە نەرسە تەركىب تاپتى يا. مەسىلەن، ئىنسان دېسەك، ئىنساننىڭ ھايۋاناتلىق بىر نەرسىدە تەركىب تاپتى. ئۇنداق بولغاندىكىن شۇ تەركىب تاپقان نەرسىلەرنىڭ ئۆزى ئاشنىڭ سەۋەبى بىلەن ئا نەرسە ۋۇجۇد چىقىدۇ. مەسىلەن، ئىنساننىڭكى ئىنسان بولۇپ ۋۇجۇد چىقىش نەرسە نېمە؟ ھايۋاناتلىق. شۇنداقمۇ ھايۋاناتلىق؟ بۇ قالغان جىسىم بىر نەرسە بولغان بولسىمۇ، لېكىن قالغان نەرسە مۇشتەرەك. ئەمما ھايۋاناتلىقنىڭ ئۆزى، مانا ئاشۇ ھايۋاناتلىق ماھىيەت ۋە ھەقىقەت دەيمىز ئىنساننىڭ. ئاش ئىنسان دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاش ھايۋاناتلىق بىلەن، ئاش ئىنسان، ئاش ھايۋاناتلىق بولۇشى ئېتىبارى بىلەن ئاندىن كېيىن ئىنسان بولۇپ نېمە قىلدى؟ ۋۇجۇد چىقتى. مانا ئاشنىڭ سەۋەبى بىلەن. بار نېمە سەۋەبىيەت. ئۇنداق بولغاندىن كېيىن ماھىيەت بىلەن ھەقىقەت شۇنداق نەرسىچۇ بولىدۇ. دەيدۇ. ئەمما زاھىرنىڭ خىلاپى بىلەن. مەسىلەن، نېمە ئوخشاش؟ مانا ھايۋانغا ئوخشاش، ھايۋاناتقا ئوخشاش ئىنسان ئۈچۈن. مەسىلەن، ئىنسان دېگەن بىر گەپنىڭ ئۆزىنىڭ ماھىيىتى نېمە، ھەقىقىتى نېمە دەپتۇ. دېسە، نېمە دەيمىز ئۇنى؟ ھايۋاناتلىق دەيمىز. ھايۋاناتلىق دېگەن گەپ ئىنساننىڭكى ماھىيىتى ۋە ھەقىقىتى بولۇپ، شۇ ھايۋاناتلىق ئىنساننى باشقا نەرسىدىن ئايرىپ تۇرىدىغان، داۋاملىق ئۇ نەرسىدىن ۋۇجۇدچە ئايرىلمايدىغان، ئۇنى ئىنسان قىلغان نەرسىچۇ شۇ. بىرسى تىرىكلىك، يەنە بىرسى نېمە؟ ناتىق، يەنى ئەقىل ھوشى جايىدا بولۇپ، تەپەككۇر قىلالايدىغان، قىلغان نەرسىنى ئۇنچە ئۇقتۇرالايدىغان، سۆزلەيدىغان بىر مەخلۇق دېگەندىكى باشقا نەرسە نېمە قىلدى؟ ئۇنى شۇ ئايرىدى. ئايرىغاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ ئۇنىڭ ماھىيىتى بولدى. ئەمدى بىخىلاپى مىسالى، مىسلى زاھىك. زاھىك دېگەن گەپنىڭكى ئوخشىشى خىلاپى بىلەن. چۈنكى زاھىك ئىنساننىڭ نېمىسى ئەمەس، ئۇ ماھىيىتى ئەمەس. نېمە ماھىيىتى ئەمەس؟ چۈنكى ماھىيەت نېمە؟ ئاش نەرسە بار بولغاندىكىن شۇ نەرسىنىڭ سەۋەبى بىلەن ئۇ نەرسە مەۋجۇت. ئۇنداق بولغاندىكىن ئىنساننىڭ ۋۇجۇدقا كېلىشى زاھىك بىلەن مەۋجۇت ئەمەس. چۈنكى كۈلگۈچىلىككە باشقا نەرسە نېمە قىلىدۇ؟ كۈلىدۇ، ھەم كۈلۈشنىڭ ئۆزى بىباھا، بىيوق، بىبۇ نەرسە. ئۇنداق بولسا كۈلگەن ۋاقىتتا ئىنسان بار، كۈلمىگەن ياق نېمە بولىدۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىنسان بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن كۈلىدىغان ھايۋان، مەسىلەن، مايمۇن، باشقا نەرسىمۇ كۈلىدۇ. ئۇنداق بولغاندىكىن قالغان نەرسە نېمە قىلالمايدۇ؟ ئارىيالمىدى، بۇ نېمە بولمايدۇ؟ ئىنساننىڭكى ماھىيىتى بولۇشقا يارىمايدۇ. شۇڭا بۇنى قەۋل ئىشارىتى نېمە قىلدۇق ئۇنى؟ ئۇنى شۇ ئوقۇدۇق ئەنە. مانا زاھىر ۋە كاتىپقا ئوخشاش. بۇ ئانداق بىر نەرسىنىڭ قاتارىدىكى مۇمكىن بولىدۇ، ئىنساننى تەسەۋۋۇر قىلىش ئۇنىڭسىز. مانا ئىنسان مۇنداق تەسەۋۋۇر قىلىپ گەپ قىلماي، مەسىلەن، خەت يازمىغان ھالەتتە ئىنساننى تەسەۋۋۇر قىلىمىز يەنە. نېمە قىلىمىز ئۇنى؟ تەسەۋۋۇر قىلىمىز. ئەمما ھايۋان بىلەن ناتىق. ھايۋان دېگەن نېمە؟ يەنى ھەرىكەت، جانلىق. مۇنداق مىدىراپ تۇرغان نەرسە. ئۇنىڭكى نېمە؟ ئۆز بىلگەن نەرسە تەپەككۇر قىلىش ئارقىلىق ئۇنى ئىپادىلەيدىغان مەخلۇق دېگەندىكىن، بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى تەسەۋۋۇر قىلىمىز. ھەرگىز بۇنىڭسىز شۇ بىر ئادەم تەسەۋۋۇر قىلالمايدۇ ئىنساننى. ھەم جىسىم بولغاي، شۇنداقمۇ؟ ھەم جىسىم بولغاي. ئۇنىڭدىن كېيىن گەپ قىلغان ئۇنداق بىر ئىش يوق. ئاندىن كېيىن بۇ جىسىمنىڭ ئىچى روھ بولسا، ئۆلمىسە، ئاندىن گەپ قىلىدۇ. ئۆلگەندىن كېيىن نېمە دەيدۇ ئۇنى؟ ئۆلۈك دەيمىز شۇڭا. ئىنسان دېمەيدۇ. نېمە دەيدۇ ئۇنى؟ ئۆلۈك دەيدۇ. چۈنكى ئۇ نېمە ئۇ؟ ئۇ زاھىك ۋە كاتىپ ھەر بىرى مەن ئاۋارىزلارنىڭكى نېمىسىدىن، قاتارىدىن. ئارىزى نەرسە قاتارىدىن. ئۇنىڭكى ماھىيىتىچۇ ئەمەس. بىر نەرسە ماھىيىتىچۇ ئەمەس. يەنى ئىنسان ماھىيىتى ئەمەس. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ھەقىقەتەن ماھىيەتنىڭ ئىككىسى ئوخشاش دېدىڭىز. ئەمدى دېگەن ۋاقىتتا مۇشۇنداق بولامدۇ ياكى ئۇنىڭكى ئوخشىمايدىغان ئىككى تەرىپىمۇ بارمۇ ئېتىبار ئېلىنغان دېسە، ۋە گاھا دېيىلىدۇ. جەزمەن ئانداق بىر نەرسە ئۇ نەرسە بىلەن باردۇر. بىر شەيئىكى، مەسىلەن، ئىنسانكى، ئۇ ئىنسان ئىنساندۇر. يەنى، ئاي، ھايۋان ناتىق، ھايۋان ناتىق، ھايۋان ناتىقتۇر. شۇ تەرىپى بىلەن ئىنسانچۇ بولدى بولىدۇ. بۇ نەرسە نېمىشقا؟ ئۇنىڭكى ۋۇجۇد چىقىش ئېتىبارى بىلەن ئۇ نېمىدۇر؟ ھەقىقەتتۇر. مانا، ئۇ نېمە دەيمىز ئۇنى؟ ۋۇجۇد چىقىش ئەمەلىيەتتە مۇنداق قاراپ باقساق، راست، مانا سېلىشتۇرۇپ مۇنداق قىلساق، مۇنداق، مۇنداق، مۇنداق مېڭىۋاتقان، ھەم مىدىراۋاتقان، گەپ قىلىۋاتقان. بۇ نېمە بولىدۇ؟ ھەقىقەت بولىدۇ. ئۇنىڭكى تەشەخخۇسى ئېتىبارى بىلەن، ئۇنىڭكى ئايرىم بولۇشى ئېتىبارى بىلەن، كۆزىمىز كۆرۈپ ئايرىم بولۇشى ئېتىبارى بىلەن، ئۇ نېمىدۇر؟ ماھىيەتتۇر، ھويەتتۇر. بۇنىڭكى قاراتقان تەرەپ ئىككى. بولمىسا ماھىيىتى نېمە؟ ئىككىسى ئوخشاش. ئەمدى ۋە نەزەرنىڭكى ئۆزىنى قەتئىي قىلماقلىق ئاشۇنىڭدىن نېمىدۇر ئۇ؟ ماھىيەتتۇر. بىز ئەمدى ئۇنىڭكى نەزەرنىڭ ئۆزىنى ئانى قەتئىي ئۈزۈپ، ئاشتاق نېمە قىلساق، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئۇ ماھىيەت بولىدۇ. مانا دەيدۇ. ماھىيەت بولغاندىن كېيىن ئۇ چاغ نېمە يەنە؟ يەنە ماھىيەت بولدى، ھەقىقەتچۇ ئوخشاشچۇ بولدى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى بۇ يەردە شەيئى دېدى، سابىت دېدى، ھەق دېدى، ئۇندىن كېيىن مەۋجۇت دەيدىغانچۇ گەپ بار. مەن مۇشۇ گەپنىڭ ئوتتۇرىسىدىكى مۇشۇ نىسبەت ۋە ئۇنىڭ مەنىسى ئۈستىدە توختىلىۋاتىدۇ. نېمىشقا؟ ئەمدى خوش، ھەقائىقۇل ئەشيا دېسىڭىز، ھەقىقەت دېگەن مەۋجۇت بار دېگەن گەپ، شەيئىمۇ شۇ دېگەن گەپ، سابىت دېگەنمۇ شۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولسا قانداق گەپ بۇ؟ بۇ مەسىلەن تام تامدۇر، زەيت زەيتتۇر دېسە نېمە دېگەن گەپ بۇ؟ دېسە مۇنداق دەۋاتىدۇ. مۇسەننىپنىڭ شۇنداق گېپى شۇ چىقمامدۇ؟ چۈنكى مۇبتىدا خەبەردىن ئىبارەت بولغان مۇنداق بىر گەپنى ئۇ يەردە دېيىشتە جەزمەن مۇخاتەپنىڭ ئۆزى ئۇنىڭ پايدا ئېلىشى كېرەك. پايدىسى بولمىسا نېمىشقا زەيت كەتتى، ماڭدى، تۇردى دەيدۇ. ئۇنى پايدا يەتكۈزىدۇ. شۇ پايدا يەتكۈزىدۇ دېگەن گەپ شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھېلىقى ھەقائىقۇل ھەقىقەت، شەيئى، سابىت ھەممىسى بىر تۇرسا، شۇ نەرسە، شۇ نەرسىدىن قانداق پايدا بولىدۇ، نېمە پەرقى ئۇنى دېسە مۇنداق دەيدۇ. ئەمدى شەيئى بىزنىڭكى نەزىرىمىزدە، بىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا شەيئى ئۇ شەيئى مەۋجۇتتۇر، سۇبۇتتۇر، تەھەققۇقتۇر ۋە ۋۇجۇدتۇر ۋە كەۋنىدۇر. مانا ھەممىسى نېمە؟ ئوخشاش. بىر لەپزىدۇركى مۇتارادىپ. ئۇنىڭكى مەنىسى نېمىدۇر ئۇ؟ ئوخشاش بولغان، مۇتارادىپ بولغان لەپزىدۇر. بەدىئىي تەسەۋۋۇردۇر. مانا ئۇ گەپنىڭ ئۆزى تەسەۋۋۇر قىلىش ئاسان بىر گەپتۇر. ئوچۇق. مۇشتاقچۇ گەپتۇر بىز. مۇشتاقچۇ نېمە قىلىمىز ئۇنى؟ ئېتىقادچۇ قىلىمىز. يەنى بۇ يەردە مانا شەيئى، مەۋجۇت، سۇبۇت، تەھەققۇق، مانا ۋۇجۇد دەيلى ئەمدى ئۇ يەردە. كەۋن دېگەن ھەممىسى نېمە؟ بۇ مۇتارادىپ دېگەن نېمە؟ يەنى ئۇنىڭكى ئوخشىمايدىغان ھەر خىل دوپپا بولۇپ، شۇ دوپپىنىڭ ئۆزى بىر باش كەيدىگەنلىرى گەپ دەيدۇ. ئۇ مۇسەمماسى بىر دەيدۇ. نېمە ئوخشاش؟ مۇشۇنداق نېمە قىلىمىز. لېكىن ھېلىقى مۇتەزىلىنىڭ ئۆزى ئۇنداق دەپ قارىمايدىكەن. چۈنكى شەيئى بىلەن بۇ ئادەم بۇلارنىڭكى دېيىشىچە مەۋجۇت ئىككى نەرسە ئىكەن. ئاشۇنداق چۈشىنىدىكەن بۇلار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئۇ چاغدا قانداق بولدى؟ ھەممىسى ئوخشاش بولدى. ھەقمۇ ئوخشاش، شەيئىمۇ ئوخشاش، سابىتمۇ ئوخشاش بولسا، ئۇ چاغدا بۇ نېمە دېگەن گەپ بۇ دېسە، پەس ئەگەر دېيىلسە، فالحكم بثبوت حقائق الأشياء يكون لغوا. ئەگەر دېيىلىپ قالسا، پەس ھۆكۈم قىلىش شەيئىنىڭكى ھەقىقەتلىكىنى سابىتلىققا ھۆكۈم قىلسا. چۈنكى نېمە دېدۇق ئۇ؟ مانا ھەقائىق بىلەن شەيئى سابىت ھەممىسى بىر گەپ دېدۇق. شۇنداقمۇ؟ مۇشۇنداق بىر گەپ. بىر گەپ بولۇپ قالسا، بولىدۇ بۇ گەپ لەغۋ، پايدىسىز گەپ بولۇپ قالىدۇ. نەدە پايدا چىقىدۇ بولسا؟ كى بىزنىڭكى مانا نېمە؟ الأمور الثابتة ثابتة دېگەن گېپىمىز ئورنى بولىدۇ. مەن سابىت ئىش سابىت تۇرسا نېمە دېگەن گەپ بۇ؟ ما ئادەم نېمە بولىدۇ دېمىسە، ساراڭدەك ئادەممۇ بۇ دەيدىغان گەپ. دېسە، بۇ ئادەملەرگە جاۋاب بېرىپ دەيمىزكى، نېمە دەيمىز؟ دەيمىز. شۇدۇركى جەزمەن مۇراد، مانا حقائق الأشياء ثابتة دېگەن گەپ بىلەن بولغان مۇراد نېمە دېگەن گەپ؟ بۇنىڭكى ئېتىبارى ئىككى خىل. نېمە ئېتىبار؟ ئەمما بۇنىڭكى مەنىسى ئىشلىتىۋاتقان تەلەپپۇز ئاشۇ ئوخشاش بولسىمۇ، ئۇنىڭكى قاراتما بولغان تەرىپى، ئېتىبار قىلىش تەرىپى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. شۇ ئوخشىمىغاندىن كېيىن مۇبتىدا بىلەن خەبەرنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا مۇشۇنداق ئوخشىماسلىق بولغان بولسا، ئاندىن كېيىن ئوخشىماسلىقنىڭ ئۆزىنى مۇخاتەپكە خەۋەر بېرىدىغان گەپ. خەۋەر بېرىپ، ھە، مانداق نەرسە دەيدىغان ئۇ چاغ پايدا بولىدۇ. ئۇ چاغ پايدا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭكى مەنىسى بىزنىڭكى حقائق الأشياء ثابتة دېگەن ما گەپ بىلەن بىزنىڭكى مەقسىتىمىز ما نعقده حقائق الأشياء دېگەن گەپ بولىدۇ. يەنى ئاندا بىر نېمىسىكى بىز بۇنى نېمە قىلدۇق؟ ئېتىقاد قىلدۇق، ھەقائىق ئەشيا دەپ. شەيئىلەرنىڭكى ھەقىقىتى دەپ ئېتىقاد قىلما كۆڭلىمىزدىكى نەرسە ئەمەلىيەتتە مەۋجۇتتۇر. نېمىشقا؟ چۈنكى ما تۆۋەندە سۇپەستائىنىڭكى، يەنى ئەمەلىيەتتە يوق دەيدۇ. بۇنىڭغا قارىتا دېيىلگەن نېمە ئۇ؟ گەپ. بۇنىڭ قاراتمىسىچۇ باشقا دەيدۇ ئەمدى. ۋە ئاتايمىز بىز ئاندىكى ئۇ ئېتىقاد قىلغان نەرسە نېمە دەيمىز كۆڭلىمىزدە؟ كۆڭلىمىزدە مانا ئاتايمىز بىز، مانا بىر نەچچە ئىسىملەر بىلەن نېمە قىلىمىز؟ ئۇ ئېتىقاد قىلغان نەرسىنى ئىسىملەر ئاتايمىزكى، ئىنسان، ئات، ئاسمان، زېمىن، مانا دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا ئاتايمىز. مانا ئاسمان، زېمىن، ئىنسان تاپتا بۇلار ئۇمۇرى مەۋجۇتتۇر ئەمەلىيەتتە. نەپسىل ئەمر دېگەن نېمە ئەمەلىيەتتە؟ بۇلار ئەمەلىيەتتە بار بولغان نەرسە. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئىنسان، ئاسمان، كالا، تۆگە، مانا ئات، زېمىن ئەمەلىيەتتە نېمە ئۇ؟ مەۋجۇت بولغان بىر نەرسە. نېمە مەۋجۇت بولغان؟ قانداقكى دېيىلىدۇ؟ ۋاجىبەل ۋۇجۇد مەۋجۇدۇن دېيىلىدۇ. نېمە دەيدۇ؟ ۋاجىبەل ۋۇجۇد دېگەن نېمە گەپ؟ ۋۇجۇدى ۋاجىپ بولغان زات. ئۇ زات كىم؟ ئاللا. ئۇ زات بولمىسا قەتئىي بولمايدۇ. ئەمما ئاللادىن باشقا بولغان پۈتۈن مەخلۇقاتنىڭ ھەممىسى نېمە؟ مۇمكىنۇل ۋۇجۇد. ئۇنىڭكى بار بولۇشى مۇمكىن. مۇمكىن دېگەن گەپ بولسىمۇ بولىدۇ، بولمىسىمۇ بولىدۇ. نېمىشقا؟ مەسىلەن، ئىنسان قاراپ باقايلى. ئىنساننىڭكى ما دۇنياغا كىرىپ مەۋجۇت بولۇشى مۇمكىن. يەنى مۇمكىن دېگەن بولۇشۇم دېگەن ئەمەس. يەنى بىزنىڭ نېمە ئەمەس. يەنى مۇمكىن دېگەن گەپ، مانا بۇ نەرسىلەرنىڭ ئۆزى بولمىسىمۇ ۋاجىپ ئەمەس دېگەن گەپ. بولمىسىمۇ دۇنيانىڭ ئىشى بولۇۋېرىدۇ. شۇڭا نەچچە ئادەم ئۆلۈپ، ھەر داھىي، ھەر نېمىلەر، مانا كاتتا ئالىم، ئۆلىمالار، پاراپپۇسىلار ئۆلۈپ، باشقىلار ئۆلۈپ كەتسىمۇ دۇنيانىڭ ئىشى بولۇۋېرىدۇ. ئۇ دۇنيا ئىشى ئۇنىڭغا باغلىقچۇ ئەمەس. شۇنىڭدەك ئاسمان ئاسمان بولۇپ، قۇياش قۇياش بولۇپ، مۇشۇنداقچۇ كېتىۋېرىدىغان نېمە ئۇ؟ گەپ. نېمە ئۇ؟ كېتىۋېرىدىغان گەپ. ئەمدى كېتىۋېرىدىغان بولغاندىكىن بۇ نېمە؟ مۇمكىنۇل ۋۇجۇد. ۋۇجۇدى ئۇنىڭكى بار بولۇشى بارسا بولىدىغان گەپ، بولمىسا بولىدىغان گەپ. ئەمما ئۇنىڭكى يەنە بىرسى بولغان پۈتكۈل كائىنات ياراتقان ئۇ زاتنىڭكى بار بولۇشى نېمە؟ نېمە؟ ۋاجىپ. نېمىشقا؟ چۈنكى ئۇ نەرسىنىڭكى ۋۇجۇدقا كېلىشىنىڭكى سەۋەبى كىم؟ شۇ ۋاجىبەل ۋۇجۇد بولغان ئاللا تائالا. ئاللا تائالا مانا ئۇنى پەيدا قىلىش ئۈچۈن ئۇ ئۆزىنىڭكى قۇدرەت كۈچى بىلەن كۇن دېدى، ئۇ نەرسە شۇ ۋۇجۇدقا چىقتى. بۇ نېمە ئۇ؟ سەۋەب ھەم ئىللەت. مۇنداق چىقىپ ئېيتقاندا ئۇنداق نېمە قىلغىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر ئۇ زات بولمىغان بولسا، مانا قانداق؟ سەۋەب ۋە شەرت بولمىسا، مەشرۇت ۋە مۇسەببەب ۋۇجۇدقا چىقمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا بولمىدى دېگەندە ئۆزىدە، نەئۇزۇبىللا، ئۇ چاغدا قالغان نەرسە ۋۇجۇدقا چىقمايدۇ دېگەن گەپ. ۋۇجۇدقا چىققاندىن كېيىن مانا نەرسە شۇنداق ھەرىكەت، چوڭ نەرسە مۇشۇنداق ھەرىكەت قىلىپ ئېلىپ كېتىپ تەبىئەت دۇنياسىنى، يەنى دېمەك، ئۇ ئادەم مەۋجۇتكەن، ۋاجىپكەن دەيدۇ. شۇڭا گەپنىڭ ئۆزىنى، مۇشۇ گەپنىڭ ئۆزىنى، مۇشۇ ئىلىم كالام ۋە پەلسەپە ئىلىملىرىنىڭ ئۆزىدە ۋاجىبەل ۋۇجۇد دەپچۇ ئاتايدۇ. ئەسلىدە بۇنىڭكى ئورنىغا ئاللا دېيىش كېرەكتى. لېكىن ئاللا دېمەي، بۇنى ۋاجىبەل ۋۇجۇد دېگەندىكى بۇ پەلسەپە ئىلىم بولغاندىكىن ئۇلۇم مەقلۇ، نېمە، ئۇلۇم ئەقلىي. بۇ ئېتىبار بىلەن شۇ ئاشۇ گەپنىڭكى ماسلىشىپ ئاشۇ گەپنى دەۋاتقان گەپ. ئەمدى، مەسىلەن، بىز ۋاجىبەل ۋۇجۇد مەۋجۇتتۇر دەيمىز. بۇ نېمىشقا دەيمىز؟ ۋاجىبەل مەۋجۇت زات مەۋجۇت، يەنە مەۋجۇت، مەۋجۇت نېمە دەيمىز ئۇ چاغدا؟ بۇ گەپ نېمىشقا دەيدۇ؟ بىز نېمە دەيمىز، مەسىلەن؟ مەسىلەن، ئاللا مەۋجۇتتۇر دېگەن گەپ. باشقا بىر ئادەم دەيمىز، ھەي، ئاللا بار دەيمىز. نېمىشقا؟ ئۇ ئاللا بار تۇرسا، يەنە بار دېگەننىڭ نېمە پايدىسى دېسە، ئاللا بار دېگىنىمىز بىزنىڭكى سۆزىمىزنىڭ ئۆزى. ئاللا بار دېگىنىمىز، بىز ئاللا بار دەپ ئېتىقاد قىلغان ھېلىقى زاتنىڭ ئۆزىكى ئاللا ئىدى. نېمە ئۇ؟ بىز مۇسۇلمانلار. بىز مۇسۇلمانلار مۇشۇنداق قىلىۋاتقان زاتكى، ئۇ نېمە دەپ ئاشۇنداق ئېتىقاد قىلدۇق، ئۇ نېمە ئۇ؟ باردۇر دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئىككىسى ئوخشاش بولسىمۇ، ئۇنىڭكى قاراتقان تەرىپى ئا تەرەپ، ما ھېلىقى خەۋەرنى تاراتقان تەرەپ ما تەرەپ، ئىككىسى ئاندىكى بۇ گەپنى قوشۇپ مۇبتەدا خەۋەر قىلساق، تىڭشاۋاتقان ئادەم بۇنىڭغا پايدا ئالىدۇ. ھە، ما ئادەم راست ئاللانى بار دەپ ئېتىقاد قىلىدىكەنغۇ مالا دەيدىغان گەپ. مانا بۇ گەپنىڭ ئۆزى نېمىغىدۇر ئۇ پايدا بەرگۈچىدۇر. مۇشۇنداق قىلساق، ئۇنداق بولغاندىكىن مۇسەللىمنىڭ ھەقائىق ئەشيا سابىتەتۇن دېگەن گەپ نېمە دېگەن گەپكەن؟ يەنى بىز ئېتىقاد قىلىۋاتقان شەيئىلەر ۋە ئۇ شەيئىلەرنىڭكى ماھىيىتى سابىت. نېمە ھەقىقىتى بار دەپ ئېتىقاد قىلغان نەرسە نېمە ئۇ؟ مەۋجۇت دېگەنچۇ گەپ بولدى. ئۇنداق نېمە بولدى بۇ؟ مانا گەپقە ئادەم پايدا بەردى. مۇشۇ تەرەپتە شۇ دەيدۇ. ئەمدى مۇشۇنداق بولغاندىن كېيىن يەنە، مۇشۇ گەپ مۇشۇنداق بولغاندىن كېيىن نېمە ئۈچۈن ئۇنداق ئاشۇ گەپنى ئۆزىگە بىر شەرھ قىلدۇق مانا؟ ھەقائىق ئەشيا سابىتە بىر گەپ قىلىپ، ھەقائىق ئەشيا سابىت دېگەن گەپنى، شۇ يەردە ھەق دېگەن گەپنىڭ ئۆزىنى مانا ھەممىنى تەپسىلەپ مۇشۇنداق قىلغان ئىش بولۇپ قالدى. قانداق دېسە مانا، بەزى ۋاقىتتا موھتاج بولۇپ قالىدۇ بايانغا. ئەمدى بىزنىڭ ئېتىقادىمىزدىكى مۇشۇ نەرسە مۇشۇنداق دېگەندىن كېيىن، ھە، ئېتىقاد نېمە دەيسىز، سىز قانداق دېمەكچى دەپ دېگەندىن كېيىن، نېمە دەيدىغان گەپ بۇنى؟ بىز مۇنداق، مۇنداق، مۇنداق دەيمىز دەپ چۈشەندۈرۈشكە موھتاج بولۇپ قالغان گەپ. مۇنداق بولۇپ قالدى. ئەمەس، بۇ گەپ سېنىڭكى ئەس-سابىتۇ، سابىتۇ دېگەن سۆزۈڭگە ئوخشاشچۇ ئەمەس. چۈنكى نېمە؟ سابىت، سابىت، سابىت. سابىتمۇ، سابىت، سابىت، مانا سابىت. بۇنىڭدا پايدا يوق. ئاندىدا ھېچ بولمىدى قاراتقان تەرىپى نېمە ئۇ؟ مانا ئۇ پايدىسى بار. ۋە ئەمەس بۇ ھەقائىق ئەشيا سابىتە دېگەن گەپ. بىزنىڭكى ئەنە، بىزنىڭكى ئەنە ئەبۇ نەجمى ۋە شېئىرى، شېئىرى دېگەن گەپكە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بىزنىڭكى شۇنداق بىر شېئىر باركەن. ئەنە ئەبۇ نەجمى شېئىرى، شېئىرى دەيدىغان بىر گەپ خەلق ئوتتۇرىسىدا. نېمە دەيدىكەن دېسە، مەن ئەبۇ نەجمىدۇرمەن. مېنىڭ شېئىرىم بارغۇ، شېئىرە دېگەن گەپ بولىدىكەن. بىر بۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇ گەپنىڭ ئۆزى مانا ئانداق بىر نېمە مانا مەخپىي بولمايدۇ دەيدۇ. ئىنسانغا مەخپىي بولمايدۇ. ئەمدى بۇنىڭكى ئوخشىماسلىقى نېمىشقا؟ بۇنىڭكى ئوخشىماسلىقى ئۆزىدە ئان ئېتىبار ئالغان ئاۋۇ. ما ئادەمنىڭ ئۆزى مېنىڭ شېئىرىم، شېئىرىمدۇر دېگەن گەپنى شېئىر، شېئىر شۇ دېگەن گەپ. ئۇنىڭ بۇنىڭ ئېتىبارى، ئېتىبارى يەنە ئوخشىمايدۇ. قانداق؟ مېنىڭكى شېئىرىم، شېئىرىمدۇر دېگەن گەپ، بالاغەتلىك بىر ئادەم گەپ قىلسا ئاپىرىپ خاتا گەپ قىلىپ دېگىلى بولمايدۇ. نېمە دېگەن گەپ؟ مېنىڭكى شېئىرىم، مەن ئوقۇۋاتقان ھازىرقى شېئىرىم ياكى بۇرۇنقى ئاشۇ ئوقۇپ مەشھۇر بولغان ئاشۇ قوبۇل قىلغان شېئىرىم، شېئىر شۇ. شېئىر دەپ ئاتىلىمىز ئاشۇنى دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. بۇ گەپنىڭكى تەھقىقى مۇنداق. بۇنى تىككە چىقىرىپ ئوقۇغان ۋاقتىمىزدا مۇنداق بولىدۇ. مانا بۇ گەپ ناھايىتى پايدىلىق بىزگە. جەزمەن بىر شەيئى بەزى ۋاقىتتا بولىدۇ، ئۇ شەيئىگە بىر قانچە ئوخشىمىغان ئېتىبارچۇ بولىدۇ. بۇ بەك مۇھىم. بىر نەرسىنى بىلىش، چۈشىنىشتە، ئۇنىڭكى بىر تەرەپلىمە ھالەتتە چۈشىنىشنىڭ ئۆزى ئىلگىرىكى خاتا. بۇ نەرسە كېرەك ئۆزى، مانا ئۇ كىشىنىڭ ئوتتۇرىسىدا بولغان، ما كىشىنىڭ، ئۇ كىشىلەرنىڭ، ئۇ كىشىلەر، بۇ كىشىنىڭ ئوتتۇرىسىدا بولغان ئالاقىنىڭ ئۈزۈلۈشى، دۈشمەن ۋە ئاداۋەتتىن ئىبارەت نەرسە بېرىپ قالىدۇ. شۇڭا ما نەرسىنى ئوبدان بولۇشى كېرەك. ھەر قانداق نەرسە بولىدىكەن، ئۇنىڭكى ئوخشىمايدىغان تەرىپى بار. شۇ ئوخشىمايدىغان تەرىپىگە ئاساسەن، ھەر ئادەم ئۆزى قايسى تەرەپتىن بىلىدىغان يا نېمىسى بولغان بولسا، شۇ تەرەپتىن شۇ گەپ قىلىدىغان گەپ. شۇ تەرەپتىن گەپ قىلىپ نېمە بولىدىكەن؟ ما نەرسە دەپ باققىن دېسە، ما تەرەپ ئۇ ئالتە، يەتتە رەڭلىك نەرسە بولسا، ئۇ چاغدا، قىزىل رەڭدە تۇرغان ئادەم نېمە دەيدۇ؟ ھە، ئۇ نەرسىگە قىپقىزىل ئىكەن دەيدىغان گەپ. ما يەنە بىر تەرەپتىنچۇ سېرىق بولسا، ئۇ سېرىق دەيدىغان گەپ. ماچۇ ئاق دەيدىغان گەپ، يەنە بىرسى قارا دەيدىغان گەپ. ئۆزىنىڭكى ئاش بىلگەن ئاش تەرىپىنى تۇتۇپ ئۇنى تەرىپ قىلىدۇ. بىرى بۇ، مۇشۇ ئېتىبار. بۇنىڭ ئاندىن كېيىن ئۇنىڭ مەسىلە شۇ، ھە، ئۇ نېمە دەۋاتىسەن، ئاپىرىپ قاپقارا دېگەن نەرسە سەن ئاق دەۋاتىسەن دېگەن، يا سېرىق دېگەن قىزىل دەۋاتىسەن دەپ ئۇرۇشسا بولمايدىغان گەپ. ئۇنى نېمە قىلىپ كاللىمىز بولغاندىن كېيىن ئۇنى چۈشىنىپ، ھە، ئادەمنىڭ بۇ ئەقىللىق، ھوشلۇق، ھوشىدا بار، مۇشۇنداق مانا بىر نەرسە بىلىدىغان ئەھلى ئىلىم ئادەم بولغاندىن كېيىن، ھەم سەۋىيەلىك ئادەم بولغان مۇنداق گەپ بار دەپ، ئا گەپنىڭ ئۆزىنى ئاشۇنداق ئېتىبار قىلىپ توغرا بىر شەكىلدە چۈشىنىش ۋە بىلىش ئالاھىدە بىر گەپ. مانا مۇشۇنداق بولمىغانلىقى ئۈچۈن ھازىرقى دەۋرىمىزدەك ئىنسانلارنىڭكى پەقەت ھازىرقى دەۋرىمىز شۇ ساندۇققا ئوخشايدۇ. مۇشۇ بىر تال تۆشۈكنى كۆرگەن ئوخشايدۇ ئىنساننىڭ كۆپىنچە سەۋىيەسى. ئاشۇنى كۆرۈپ باشقا نەرسە كۆرەلمەيدۇ، تەتقىق قىلالمايدۇ. بېشى قىلالمايدۇ. ئاي، كاللا دەپ شۇنى كۆرۈپ، ئاشۇ دىن دېگەن ئاشۇ، مەسىلەن، ئا دېگەننى ماشۇ دەپ تۇرۇۋالىدۇ. ئۇنىڭكى يەنە بىر تەرىپىنى، ھەر تەرەپنى مۇشۇنداق ئەتراپنى ئويلاپ قىلغۇچى بولمايدۇ. ئۇنى قىلالمايدۇ. قىلالمىغان ئوتتۇرىدا ئانا كىچىككىنە بىر گەپ سورىشىپ، ئۇرۇشۇپ، خەپ بولۇشۇپ، يامانلىشىپ، ئاندىن بىر-بىرسى ئاخىرىغا بېرىپ، دۈشمەن بىر-بىرسى ئۆلتۈرىدىغان ھالەتكە كېلىدۇ. بۇ نەپەر ئىنسانلىقنى، ئىنسان بولۇشىدىكى سەۋىيەسى مۇشۇ قاراپ بىلىدىغان گەپ. مانا بىر شەينىڭكى بەزى ۋاقىتتا ئوخشىمىغان تەرىپى بولىدۇ. كى بولىدۇ ئۇنىڭغا ھۆكۈم، ئۇنىڭغا بىر شەي بىلەن بېرىدۇ، ئاندىن كېيىن بىر شەي بىلەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر پايدا بەرگۈچى بولىدۇ. قارىماقلىق ئۈچۈن شۇ ئېتىبارنىڭ نېمىسىگە، بەزىسىگە بەزسىز. ھە، ما ئادەم مۇنداق دېگەندىكىن، بىز نېمە دەيمىز؟ ھە، ما ئادەم ھەممىنى بىلگەندىكىن، ئا تەرەپ ئوخشىمايدۇ لېكىن. ئا تەرەپ ئوخشىماي بىر تەرەپ، ھە، ما ئادەم ما تەرەپ مۇنداق دەپتۇ يا، دەپ مۇشۇنداق بولىدۇ. ئۇنىڭكى ئۇ پايدا بېرىدۇ، بىز ئۇ چاغدا گەپنى نېمە قىلىمىز، ئۇ چاغدا ئۇقىمىز. مەسىلەن، ئىنسانغا ئوخشاش. مەسىلەن، ئىنسان دېگەن بىر گەپنى ئالايلى. قاچانكى ئېلىنسا، شۇ ئىنساننى شۇ ھەسىيىتىدىكى جەزمەن ئۇ جىسىمدۇر دېسە. ئىنساننى، ئىنسان دېگەن نېمە بولسا، نېمە دەپتۇ بۇ يەردە؟ ئىنسان دېگەن بولسا ھايۋانات دەپتۇ، ئىنساننىڭ ئۆزىدە بۇ ئادەم دېيىشتە، ئۇ جىسىم قانداق ماددىغا ئوخشايدۇ دېسە، بولمايدۇ ھۆكۈم قىلىش، ئۇنىڭغا ھايۋان ناتىق بىلەن ھۆكۈم قىلىش نېمە ئەمەس ئۇ؟ پايدا بەرگۈچى ئەمەس. جىسىم دېگەننى مىدىرمايدۇ دېگەن گەپ. بۇ دەيدۇ. قاچانكى ئېلىنسا شۇ ئىنسان شۇ ھەسىگە جەزمەن ئۇ ھايۋان ناتىق دېسە، ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ لەغۋۇچۇ بولىدىغان گەپ. ئەمدى ئىنسان ھايۋان ناتىق، ھايۋان ناتىق دېسە ئۇ لەغۋۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. ۋەل ئىلمۇ بىھا مۇتەھەققىقۇن. بۇ ئەمدى يەنە بىر مەتنگە كەلدۇق. ئىنشائاللا. بۇ دەرسىمىزنى يەنە بىر قاتارغا ئوقۇيلى. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.